أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب المباشرة. بۇ مۇباشەرەت قىلىشنىڭكى ئادابى، ئەخلاقى ۋە ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز كىتابى نىكاھنى، مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابى نىكاھقا كەلگەنتۇق. يەنە ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە دەرس بولدى. ئەمدى يۇقىرىدا دېيىلگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، ۋەلىسى بولغان بولدى، ئىككىسى رازى بولغان بولدى، ھەم ھارام، ھالال بۇنىڭغا دىققەت قىلىپ، ئەنە ئۆزىگە لايىق بولغان بىر ئايالنى ئۇ ئادەم ئالغان بولدى، ھەم ئايال تەگكەن بولدى. تەگكەندىن كېيىن ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئىككىسى بىر ئۆيگە كىردى ئەمدى. بۇنىيە ۋە زەپپە دەيدۇ ئەمدى ئەرەبچىدە. ئەمدى ئۆيگە كىرگەندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نىكاھ قىلىشتىكى ئاساسىي مەقسەت نېمە قالدۇرۇش بۇ يەردە؟ نەسىل. نىكاھدىكى ئاساسىي غايە مۇشۇ ئەمدى. نەسىل قالدۇرۇش بولغان بولغاندىن كېيىن، ھازىرقى دۇنيادىكىدەك، ھېلىقى بۇ ئەسلى تەبىئىي، نىكاھنىڭكى تەبىئىتىدىن ئېشىپ كەتكەن، يەنى ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدىكى ھېلىقى شەھۋەت، بۇنى ئادا قىلىش، ئىككى تەرەپ بىر-بىرسىدىن لەززەت ھاسىل قىلىشنى ئاساس مەقسەت قىلغان بىردىنبىر بۇ ئەمەس، ئۇ قوشۇمچە. شۇنىڭ بىلەن بىرلىكتە، نەسىل قالدۇرۇش بىلەن بىللە، ئۆزىنىڭكى ۋە ئايالىنىڭكى ھەر ئىككىلا تەرەپنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىقى شەھۋەتنى قاندۇرۇپ، ھەر ئىككىلىسى ھارامدىن ساقلاش. يەنى ئۈچىنچىسى، ئاندىن كېيىن ئاللا تائالا بەرگەن مۇشۇنداق بىر نېمەتنىڭكى ئۆزىنى ھەر ئىككىلا تەرەپ نېمە قىلىش، بۇنىڭدىن ئېلىش. ئوخشاش مەنپەئەت ئېلىش. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن، ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۆيگە كىرىدۇ. ئۆيگە كىرگەندىن كېيىن ئەمدى بۇ ئەر-خوتۇندارچىلىق قىلىدىغان ئىشلار بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى بابۇل مۇباشەرەت دېگەن، مۇباشەرە دېگەن نېمە ئۇ؟ مۇباشەرە دېگەن، بىشىر دېگەن ئەسلى بىشىردىن ئىشتىقاق قىلىنغان، يەنى تېرە دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇباشەرەت دېگەن تېرىنى تېرىلەشتى دېگەن گەپ. يەنى ئىككى تەرەپنىڭكى تېرىسى بىر-بىرسىگە چاپلاشتى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ مۇباشەرەت دېگەن باشەرە يۇباشىرۇ پائەلە يۇپائىلۇ بابىدىن بولغاندىكىن، بۇ ئىشتىراك، يەنى ئىككى تەرەپنىڭكى ئۆزى بىر قىلىقتا مۇشتەرەك بولغانلىقنىڭكى ئۆزىنى، ئورتاق بولغانلىقنىڭ ئۆزىنى، مانا بۇنى پائەلە بابىدىن چىقىرىدۇ. چىقىرىدۇ ئەرەب. ئانداق بولغاندىكىن مۇباشەرەت دېگەن، يەنى ئىككىلى ئەر-ئايال بولسۇن، ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، ھەر ئىككىلىسىنىڭكى تېرىسى بىر-بىرسىگە نېمە قىلىدىغان گەپ؟ چاپلاپ، مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. يەنى بۇ يەردە ئەسلىدە مۇباشەرەت، يەنى بىشرەت، بىشر دېگەن ئىنسانلارنى نېمە دەيدۇ ئۇنى؟ بەشەر دەيدۇ. چۈنكى بۇ بىشرەت دېگەن تېرە. ئاللا تائالا قالغان مەخلۇقاتلارنىڭكى ئىچىدىن ئىنسانلارنى مانا تۈكسىز، بەدەنلىرى ناھايىتى چىرايلىق، قاملاشقان، مۇشۇنداقچۇ ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن شۇڭا بۇنى ئەرەبچە تىلدا بەشەر، يەنى تېرىلىق مەخلۇق. يەنى تېرىلىق مەخلۇقكى، ئۇنىڭدا تۈك يوق، قالغان بۇ ھايۋاناتلارغا ئوخشاش دېگەن ئېتىبار بىلەن بۇ ئىنسانلارنى مانا ئەرەبچە تىلدا، يەنە بىر تىلدا بەشەر دەپ ئاتايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مۇباشەرەت تېرە تېرىگە نېمە قىلىش؟ چاپلاش. يەنى بۇ يەردە تېرە تېرە چاپلاش دېگەن گەپنىڭكى ئۆزى ئەر-ئايال ئىككىلىسى بولغاندىن كېيىن بۇ يەردە جىما. جىما، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش. ئانداق بولغاندىن كېيىن ئەر-ئايال ھەر ئىككىلىسى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشتە ئۇنىڭكى شەكلى، ئۇنىڭكى ھۆكمى، ئۇنىڭكى ئادابى. ھەم شۇنىڭكى ئۇ ئاداب، مەن ئۇ ئەر قوپۇپ ئايالنى مەن ئالدىم. ئايال قوپۇپ مەن ئەرگە تەگدىم. ئەمدى قانداق مەنپەئەت ئالسام بولىدۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدە مانا دۇرۇس بولىدىغان تەرىپى بار، دۇرۇس بولمايدىغان تەرىپى بار، ھارام بولىدىغان تەرىپى بار. ئەمدى ھارام بولىدىغان تەرىپى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نىكاھ قىلىشتىكى مەقسەت بۇ ئاساسەن نەسىل قالدۇرۇش بولغان بولغاندىكىن، نەسىل قالدۇرۇشنىڭكى ئۆزى شۇ بىر يەرگە بولۇشى كېرەك. ئۇنىڭكى غەيرىچۇ ئۇ قىلسا ئۇ نەسىل ئۇ يەردىنچۇ ئۇ ئۈنمەيدۇ، بالىچۇ ئۇ يەردە تۆرەلمەيدۇ. ئانداق بولغاندىكىن باشقا يەرگە مۇشۇنداق ئىشنى قىلىش، مەسىلەن، لوتى ئۇنىڭكى ئۆزى نېمە تۈپتىن ھارام. ئەمدى بۇ يەردە بىر مۇنچە ئەخلاق بار. مانا، شۇ ئادابۇل جىما دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، باشقا يەردە دېدى، ھەر ئىككىلى تەرەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە مەزمۇنى دېگەندەك، شۇ ئىككىسى بىر-بىرسىگە مۇنداق ئوينىشىش كېرەك، چىرايلىق گەپلىشىش كېرەك، بىر-بىرسىنى ھەر خىل نېمىنى قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىسمىللا دەپ، مانا ئۇ باشتا ئوقۇغاندەك، ئاللاھۇممە بىسمىللا دەپ باشلاپ، ئاللاھۇممە جەننىبىش شەيتان ۋە جەننىبىش شەيتان ما رەزەقتانا دەپ، مۇشۇنى ئوقۇش، ئۇنىڭدىن باشقا دۇئا، بىر نەرسىنى ئوقۇش. مانا ئاشۇنى ئوقۇسا، ئۇنىڭدىن ئاللا رىزىق قىلىپ بىر بالا تۇغۇلۇپ قالسا، ئۇنىڭغا شەيتان مانا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زەرەر قىلمايدۇ. يەنى شەيتانلىق قىلىقنى قىلىدىغان، ئەسكى ئىشنى قىلىدىغان بالا تۇغۇلمايدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بالىمىزنىڭكى مۇشۇنداق ئاتا-ئانىسىغا ۋاپاسىز قىلىشى، ئاشۇنداق ناچار تۇغۇلۇشنىڭكى بىر سەۋەبى، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ئۇنىڭ بىلەن كارى يوق، پەقەت ھايۋانغا ئوخشاش. ئاشۇنداق قىلغاندىكىن بۇ يەردە ئاداب، ئەخلاق، بىسمىللا ياكى بولمايدۇ. شۇ دۇئانىڭ ئۆزىنى قىلمىغانلىقنىڭكى بىر سەۋەبى، شۇ بالىنىڭكى ئاشۇنداق بولۇشىنىڭكى بىر نېمىسى ئۇ، مانا نەتىجىسى. شۇڭا بۇنداق بىر ئەخلاقچۇ بار. بۇنىڭدا يەنە جىق، يەنە باشقا ھەدىسلەردە بار. بىز بۇ يەردە ئەمدى بۇ مىشكات دېگەن كىتابتا بىر قانچە نېمىنىڭ ئۈستىدە توختىلىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، بىرىنچى پەسىل. دېدى جابىر، بىرتى يەھۇدىيلار دەيتتى، قاچانكى كەلسە بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا ئارقا تەرەپتىن، ئۇ ئايالنىڭكى ئالدىغا كەلسە، يەنى، ئارقا تەرەپتىن ئالدىغا كەلسە، بولىدۇ بالا. ئالغا يۇپ قالىدۇ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ قىلىقتا مانا بىر بالا تۇغۇلۇپ قېلىپ، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ دېسە، ئالغاي، ھەۋل، يەنى ئەھۋال، بىر كۆزى قارىغۇ ياكى ئالغاي، مۇشۇنداق بىر ئەيىب ھالەتتە تۇغۇلۇپ قالىدۇ، دەپ يەھۇدىيلار مۇشۇنداق نېمە قىلاتتى، ئۇلار ئېتىقاد قىلاتتى. ئەمدى بۇ يەردە ئەسلىدە بۇ ئىشنىڭكى تەتۈر بولغان بولغاندىكىن، بۇ ئوڭ تەرەپ باشقا بولغاندىكىن، ئەمدى بۇنىڭكى ئېتىقادىدا بۇ ئادەم ئاشۇنداق ئارقا تەرەپتىن ئايالىغا ئاشۇنداق بىر جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالسا، بۇ تەتۈر بولغاندىكىن، شۇ تەتۈرلۈكى سەۋەبىدىن تۇغۇلغان بالا، شۇ مەنىدىن، شۇ ۋاقىت ئۆزىدە تەقدىر قىلىپ قالغان شۇ مەنىدىن تۆرەلگەن بالىنىڭ ئۆزى تەتۈر بولۇپ تۇغۇلىدۇ دەيدىغان، بۇلار زاھىرىغا قاراپ، مۇشۇنداق نېمە قىلاتتى، ھۆكۈمچۇ قىلاتتى، يەنى ئۆز نەپسىچە. مۇشۇنداق دەيتتى. دېگەندىن كېيىن بۇ بىر نېمە، ئۇ خاتا. خاتا بولغاندىن كېيىن شۇڭا چۈشىدە ئاللا تائالا نېمە دېدى؟ نىسائۇكۇم ھەرسۇل لەكۇم پەئتۇ ھەرسەكۇم ئەننا شىئتۇم دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ چۈشىدى. يەنى ئۇلارنىڭكى ئۇنداق دېگىنى خاتا. نېمىشقا؟ چۈنكى سىلىكى ئاياللىرىڭلار ھەرسۇل لەكۇم، سىلى ئۈچۈن زىرائەت تېرىيدىغان بىر زېمىندۇر، يەردۇر. يەنى سىلىگە نىسبەتەن ئايال بىر نېمىگە ئوخشايدۇ؟ مەن تېرىيدىغان بىر زېمىنغا ئوخشايدۇ. تېرىيدىغان زېمىنغا ئوخشىغان بولغاندىكىن، شۇ ئۇرۇقنى دېھقان نېمە قىلىدۇ؟ شۇ زېمىنغا مانا سالىدۇ. سېلىپ، مەن ئۇنىڭدىن مول ھوسۇل ئالىمەن دەپ، ئاساس مەقسەت ئۇ يەردىن مول ھوسۇل ئېلىش. يەنى بىر نەرسە چىقىرىش. قوناق تېرىسا قوناق، بۇغداي يېسە بۇغداي، جىق نەرسە چىقىرىش. سىلىنىڭكى ئايالىڭلار ئاساس مەقسەت شۇنىڭغىچۇ نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن، ئانداق بولغاندىكىن، سىلەر شۇ زېمىنىڭلارغا مانا قانداق ھالەتتە كەلسەڭلار بولاتتى. قانداق؟ مەسىلەن، شۇ زېمىنغا تېرىغان ۋاقتىدا بىر ئادەم، شۇ زېمىننىڭكى، يەرنىڭكى ئۈستۈن تەرىپىدىن كېلەمدۇ، يېنىدىن كېلەمدۇ، تۆۋەن تەرىپىدىن كېلەمدۇ، مەسىلەن، ئارقا تەرەپتىن كېلەمدۇ، كېلىپ ئاشۇ زېمىنغا تېرىپ، شۇ ئۇرۇقنى چېچىپ، ئاشۇنى ھايداپ، سۇ قۇيۇپ قىلسا، شۇ يەردىكى مەقسەت شۇنىڭ بىلەن شۇ بولاتتى. مانا ئايالچۇ مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن سىلەر، سىلىنىڭكى زىرائەتكارىڭ بولغان ئايالىڭلارغا قانداق ھالەتتە خالىساڭلار كەلسەڭلار بولىدۇ. قانداق ھالەتتە شۇ كەلسەڭلار بولىدۇ. مەيلى كەلگەن يەر بىر بولۇشى كېرەك. يەنى بالا چىقىدىغان يەر بولۇشى كېرەك. مەيلى قانداق بىر شەكىلدە كەلسە، كۆڭلۈڭلار تارتىپ، قانداق بولسا لەززەت ياكى ھۇزۇر-ھالاۋەت ئالىمەن دەپ ھەر ئىككىلا تەرەپ ئاشتاق بولغان بولسا بولۇۋېرىدۇ. لېكىن كەلگەن يەرنىڭكى ئۆزىچە بىر بولۇشى كېرەك دېگەن بۇ ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە چۈشتى. يەنى يەھۇدىينىڭكى ئاشۇنداق قىلغان ئېتىقادى نېمە؟ ئۇ خاتا. ئۇچۇ خاتا. پەقەت ئەر-ئايالچىلىق ئىشنىڭكى ئۆزىدە ئايال كىشىنىڭكى مانا كەلگەن، ئاشۇ ئىككىسى كەلگەن تەرەپنىڭكى ئۆزى بىر يەر بولۇشى كېرەك. ئەمما كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئارقىغا بولماسلىقى كېرەك. يەنە بىرسى ھېزىق ھالەتتە بولماسلىقى كېرەك. نىپاس ھاقارەت شۇ بولماسلىقى كېرەك. بۇ ھارام. شۇنىڭدەك رامىزاندا كۈندۈزلىرى ئەر-ئايال مانا بۇنداق بىر ئىشنى شۇ قىلماسلىقى كېرەك. ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، قانداق خالىسا، قانداق شەكىلدە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىزنىڭ نېمە، ئۆزىنىڭ ئىختىيارى. ئانداق بولغاندىكىن كەلمىگەن، كېلىدىغان جاينىڭ ئۆزى بىرلا بولسۇن، ئۇ باشقا يەرچۇ بولمىسۇن. ئۇنىڭكى ھېچقانداق نېمىسى يوق، ئۇ يەھۇدىي دېگەندەك تەسىرىچۇ يوق ئۇنىڭكى. دېگەن ئايەتچۇ چۈشتى. يەنى ئايالدارچىلىق مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدە دىققەت قىلىدىغان ئىشچۇ مۇشۇ ئەمدى. پەقەت شۇ ئىشلا بولمىسا، قالغان قانداق بىر شەكىلدە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ ئەمدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر، بىر تۇق بىز ئەزلى قىلدۇق. ئەمسە ئەزل دېگەن نېمە؟ ئەسلى ئەزەلە يەزلۇ ئەزل دېگەن، يەنى بىتەرەپ قىلىۋەتتى دېگەن گەپ. مانا ھازىرقى، مەسىلەن، مۇئتەزىلە دەپ بىر پىرقە بار. مانا بۇ ھازىر دۇنيانى، شۇ مۇئتەزىلىنىڭكى مانا بالىلىرى ھازىر مۇشۇ ئىسلام دۇنياسىنى يېڭىدىن ۋەيران قىلىۋاتقان، يەنى قۇرئانچىلار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۆزى ھەم قۇرئانچى دەۋاتسىمۇ، بۇرۇنقى ئىسىم بويىچە مۇئتەزىلە ئىدى. مۇئتەزىلە دېگەن گەپ، يەنى بۇنىڭكى باش رەئىسى، مانا ۋاسىل ئىبن ئاتا دېگەن ئادەم ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاشۇ سورۇندا تۇرغان ۋاقتى ئۆزىدە، بۇ ئۆزىنىڭ ئۇستازىغا مەلۇم جەھەت پىكرى خاتا چىقىپ، خاتا، يەنى دەپ ئېتىقاد قىلىپ، ئۇ سورۇننىڭكى ئۆزىدىن دەرھال ئايرىلىپ كېتىدۇ. يەنى ئۇ يەردە نېمە بولىدۇ دېسە، بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئۈچۈن مانا بۇ ئىككى ئورۇن بولىدۇ بىزنىڭ دىنىي ئېتىقاد. بىرسى مۇسۇلمان، يەنە بىرسى كاپىر. ئۈچىنچى بىر شەخسى يوق. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئېتىقادىدا شۇ ۋاقىت ئۆزىدە شۇنى دەپ، ئىمان دېگەن مۇسۇلمان مۇنداق بولىدۇ، ئانداق دېگەندىكىن بۇ، ۋاسىل ئىبن ئەتا دېگەن ئادەمنى قوپۇپ، شۇ يەردە ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھى بىلەن بۇ يەردە مۇنازىرىلىشىپ، ئۇنداق بولسا بىر ئادەم گۇناھ مەسىيەت قىلسا، ھارام بىر ئىشنى قىلىپ قالسا، گۇناھ كەبىرە، بۇ قانداق بولىدۇ؟ بۇ ئىماننىڭ ئەسلى مۇقتەزاسى. ئۇ ئادەمنىڭ شۇنداق ئىشنى قىلماسلىقى كېرەك. ئەمدى ئۇ ئادەم قىلىپ قالدى، بۇنى مۇئمىن دېگىلى بولمايدۇ. ئەمدى كاپىر دېسە، كاپىر ھەم دېگىلى بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسى بولغۇدەك بۇ. ئىككى مەنزىلنىڭكى ئوتتۇرىسى يا دوزاخ يا جەننەتكە كىرمەيدىغان بىر ئۈچىنچى بىر مەخلۇق چىقىپ قالدى ھازىر دەپ تۇرۇۋالىدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى تۇرغاندىن كېيىن ئۇ چىڭ تۇرۇۋېلىپ بۇ يەردە شۇنىڭ بىلەن ئۇ سورۇندىن ئايرىلىپ كېتىدۇ. ئايرىلىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ مانا شۇنداق دەيدىكى، قەدىلتەزەل، يەنى قەدىلتەزەل ئەتا، يەنى بۇ ئەتا بىزنىڭكى ما سورۇنىمىز بىتەرەپ بولۇپ كەتتى. يەنى يەككە چەتكە چىقىۋالدى بۇ. ئايرىلىپ كەتتى بىزدىن. دەپ شۇ گەپنى دېگەنلىكى سەۋەبى بىلەن ئاندىن كېيىن بۇنى نېمە دېدى، ئۇنى مۇئتەزىلە دەپ ئاتالدى. ئەمدى بۇ يەردە مۇئتەزىلە دېگەن، ئەزل دېگەن سۇلاسى مۇجەررەد. ئەزل دېگەن بىتەرەپ قىلىش. يەنى ما يەردە ھازىرقى دۇنيانىڭ نېمىسىنى، مەسىلەن، باشلىقنى يا ئېۋېتىش نېمىسىنى ئەزل قىلدى دەيدىغۇ ئەمدى. ئەزل دېگەن گەپ ئۆزىنىڭكى شۇ قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنى ئېۋېتىش دېگەن گەپ. بۇ يەردە بۇ مەنە شۇنى بىلدى. ئەزل دېگەن، يەنى، بۇ يەنە بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئۆزىنىڭ ئۆزى جايىدىن مۇنداق، بىر تەرەپ قىلىۋاتقان بولسا، بۇ ئەزل بولغان بولىدۇ. يەنى، ئەزل دېگەن نېمە ئۇنداق بولسا، ما جىنسىي مۇناسىۋەتتىكى دېسە، ئەزل دېگەن گەپنىڭ ئۆزى، ئەر-ئايال داچىلىقنىڭكى ئۆزىدە، مانا ئەر كىشى شۇ ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، شۇ مەنى چىقاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە چىقالماسلىق، ئۇ مەنىنى سىرتقا چىقىرىۋېتىش. بۇ، يەنى سىرتقا چىقىرىۋېتىش. نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، بۇ مەنى ئەگەر ئاشۇنداق، بۇ بالا بولۇپ قالسا، شۇ ئىش بولۇپ قالسا، ئۇ بالا تۇغۇلىدۇ. يەنى پەرزەنتى تۇغۇلسا ئوبدان بولمايدۇ دەپ شۇ ئىشنى يەنى ئەزل قىلغان گەپ. يەنى ھازىرقى دەۋرنىڭكىدەك قانداق قىلىپ تۇغۇتنى چەكلەش. يەنى تۇغۇتنى چەكلەش ئىشىنىچۇ قىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تېخى شۇ ئىشنى قىلالايدۇ ئەمدى ئاراندا. ئۇنىڭدىن باشقا ھازىرقى دەۋرنىڭكىدەك زامانىمىزدەك ھەر خىل شەكىللىرىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىشنى بىز نېمە قىلدۇق؟ قىلدۇق. ۋاھالۇكى قۇرئانى كەرىم نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشۈۋاتىدۇ. مانا ئاللا تائالادىن قۇرئانى كەرىم، يەنى ۋەھىي چۈشۈۋاتىدۇ. بۇ توغرا بىر ئېغىزچۇ گەپ قىلمىغان قۇرئاندا. ئانداق بولغاندىكىن ئەزل قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. زىيادە قىلدى ئىمام مۇسلىم. پەس يەتتى بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ۋاي، ساھابىلەر مۇشۇنداق ئەزل قىلىدىكەن. قاراپ باقسا، توي قىلغىلى بىر قانچە يىل بولدى. ياكى ئۇ ئادەمنىڭكى ئايالى بار، يا بىر ئىككى بالىسى بار، ئۇنىڭدىكى بىر قانچە يىل بولدى تۇغمىدى. يا مۇشۇنداق ئوقۇدى ئەمدى. ئۇ بۇ قانداق گەپ؟ ئىككىسى ئەر-ئايال داچىلىق ئىش قىلمايدىغانمىدۇ، بولمايدىغانمىدۇ؟ نېمە تۇغمىدى يا؟ يا ئۇ تۇغمىسا، تۇغمىدىمۇ دېسەك، بالىسى بار. دېگەن مۇشۇ گەپ بولىدۇ ئەمدى. بولغاندىكىن بۇ ئىش پەيغەمبەر، ھە، ئۇنداق بولغان بولسا، مۇشۇ ئىشلار بولۇپ، ئۇنداق بولسا بۇ ئەر ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزل قىلىدىكەن. يەنى ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسىنى، مەنىنىڭكى ئۆزىنى سىرتقا چىقىرىۋاتىدىكەن. يەنى سىرتقا ھەر خىل شەكىل. مانا مۇشۇنداق قىلىۋاتىدىكەن دېگەن ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتكەن ئىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى نېمە قىلمىغان؟ توسمىغانتى. يەنى دېمەك، مۇشۇ ئەر-ئايال داچىلىقنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئەزل قىلسا ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ خاتاچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى جابىر. جەزمەن بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن ئۈچۈن بىر قىز بالا بار. يەنى بالاغەتكە يەتكەن مۇشۇنداق قىز بالا باركى، ئۇ بىزنىڭكى خىزمەتچىلىرىمىز. يەنى بىزنىڭكى خىزمەتنى قىلىدۇ، يەنى بىر قۇلكەن. ئەمما بۇ پەقەت خىزمەتنى قىلىدىغان، خىزمەت قىلىدىغان قۇلكەن بۇ ئايال. ئەمما بۇنىڭدىن بىر تۇغدۇرۇپ ئۇنى قىلىش ئەمەسكەن. دېگەندىن كېيىن، ۋە مەن بۇ ئايالغا مەن نېمە قىلىمەن؟ تاۋاپ قىلىمەن. يەنى ئايلىنىمەن. يەنى ئۇنىڭ بىلەن كۆڭلۈم تارتقان ۋاقتىم ئۆزىدە ئۆزىنىڭ مۈلكى بولغاندىن كېيىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ مۇشۇنداقچۇ قىلىمەن. لېكىن مەن سەت كۆرىمەن شۇكى، ھامىلىدار بولۇپ قالغاي بۇ خىزمەتچى ئايال. بۇنى مەن ياخشى كۆرمەيمەن. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «ئىئزىل ئەنھا ئىن شىئت.» سەن بۇ قۇل ئايالدىن، دېدىكىڭدىن، ئەگەر خالىساڭ ئەزل قىلساڭچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن شەن كېلىدۇ، شۇ دېدەك ئايالغا، ئاندا بىر نېمەسىكى تەقدىر قىلىنىدۇ، شۇ نەرسە شۇ ئايالغا. يەنى ئاللا تائالا شۇ ئايالغا نېمىنى تەقدىر قىلىپ پۈتۈۋەتكەن بولسا، مانا بولىدۇ دەپ، شۇ نەرسە مەسىلەن يا ئەزل قىل، يا قىلما، شۇ نەرسە شۇ بولىدۇ. ئەمما تەقدىر بىزگە نېمە ئۇ؟ غەيب. ئۇ نېمە؟ ئۇ بىر سىر. ئاندا ئۇنى بىز ئۇقمايمىز. نېمە دەپ تەقدىر قىلغاندۇ ئۇلار دەپ ئاللانىڭكى. ئاندا ئۇنىڭدىن كېيىن سەن ئۇنى ئەزل قىلامسەن، قىلمامسەن، كۆڭۈل تارتقان قىلساڭ بولۇۋېرىدۇ. ئاللا تائالا ئەگەر بۇ، ئاشۇ ئايالنىڭكى ئۆزىدىن مانا بىر پەرزەنت تۇغۇلىدۇ دەپ ئاشۇنى قىلىۋاتقان، ھەرقانچە ئەزل قىلىۋاتساڭمۇ بولىدۇ. بىر ئامال بىلەن بىر يەردە بىر ئىش بولۇپ، بۇ يەڭگىپ قالىدۇ، ھامىلىدار بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن تۇردى، ھېلىقى كىشى بىر مۇددەت تۇردى. ئاندىن كېيىن 1 يىل 6-7 ئاي دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، جەزمەن ھېلىقى جارىيە جەزمەن ھامىلىدار بولۇپ قاپتۇ ئەمەسما؟ سەن مۇشۇنداق خالىساڭ ئەزل قىل دەپتۇ، ھاماقتا مەن ئەزل قىلغانتىم. ئەزل قىلساممۇ بۇ ھامىلىدار بولۇپ قاپتۇ ئەمەسما؟ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن مەن ساڭا، جەزمەن شەن بۇ خېنىمغا، بۇ ئايالغا تەقدىر قىلغان نەرسە بولىدۇ. مەيلى ئەزل قىل، قىلما دەپ دېمىگەنمىدىم؟ سېنىڭكى ئىرادەڭ، سېنىڭ قولۇڭدا بولغان نەرسە، ئامالى بار نەرسە، ئۇ قاۋۇل، يەنى ئەزل قىلىش. ئەمما ئاللانىڭكى تەقدىرى سېنىڭكى ئۇ نىيىتىڭدىن، سېنىڭكى ئۇ سەۋەبىڭدىن نېمە كەلدى؟ يۇقىرى كەلدى. سەن شۇنداق ئەزل قىلىپ، ۋاي ھامىلىدار بولمىسۇن دېسەڭمۇ، ئاللا شۇنداق تەقدىر قىپتىكەن. سەن بىئامال قىلىپ، بۇ نېمە بولۇپ قالدى ئەنە؟ بۇ ھامىلىدار بولۇپ قالدى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەزل قىلغاندىن كېيىن بۇ قانداق بولىدۇ؟ يەنى ئۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسىمۇ، لېكىن ئەر تەرەپتىن چىققان نەرسە ئۇ ئايالنىڭكى رەھمىسىگە بارمايدۇ دېگەن گەپ. ئەمدى بارمىسا بۇ قانداق بۇ نېمە بولۇپ قالىدۇ؟ ھامىلىدار بولۇپ قالىدۇ دېسە. شۇ ۋاقىت ئۆزىدە يا ئالدىراپ ياكى بولمايدۇ، ئازراق بولسۇن بىر نەرسە. چۈنكى ھېلىقى بەزى مانا ئاياللارنىڭكى نېمىسى، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ياش، ناھايىتى كۈچ-قۇۋۋىتى ئۇرغۇپ تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى بىر ھېلىقى رەھمىنىڭكى ئۆزى بۇ نېمە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال، ئاشۇ ھېلىقى مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەنىنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىپ، دەرھال ئۇ ئايالنىڭكى ھېلىقى تۇخۇمدانى بىلەن ئەرنىڭكى بۇ نېمىسى ئۇچقۇشۇپ، شۇ چاغدا بولۇپ قالغان گەپ. مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن. بۇ بۇنداق ئىش بار. يەنە بىرسى ئاندىن كېيىن، مەن ئەزل قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ نىكاھى بار بولغان ۋاقىت ئۆزىدە، يەنە ئاشۇنداق بىر بالا تۇغۇلۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مېنىڭ بالام ئەمەستى دېگۈدىچۇ بولمايدۇ. بۇ ئادەم بۇ نېمە قىلمىدى؟ ئىنكار قىلمىدى. يەنى دېمەك، ھامىلىدار بولۇپ قاپتۇ، ئەزل قىلىۋاتساممۇ دېگەن گەپ. يەنى مەندىن مەنى بولمىسىمۇ، ئەمدى مېنىڭ نىكاھىمنىڭ ئىچىدە بار. ئەمدى بۇ قانداق بولدى، ئىشقىلىپ شۇنداق بولۇپ قالدى دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز، مانا بۇ قانداق بولىدۇ بۇنىڭدا دېسە، مانا مۇشۇ يۇقىرىقى ھەدىسقا مۇشۇ ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ھېلىقى ئەزل قىلسا نېمە ئۇ دۇرۇس. مانا مەلۇم بىر سەۋەب بولسا، ياكى ئايال كىشىنىڭكى ئۆزى ئاجىز، ياكى ئايال كىشىنىڭ بالىلىرى ئۇششاق، ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭكى تۇرمۇش سەۋەب قىيىنچىلىق، ياكى كېسەل، ئايال كىشىنىڭكى ئۆزى، دوختۇر شۇنداق دېدى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن مەلۇم مۇددەتنىڭكى ئىچىدە مانا بۇ ھامىلىدار بولماسلىقنىڭكى ئامالىنى قىلسا، ئۇ چاغدا تۈپتىن ھېلىقى، ھامىلىدار بولمايدىغان ئىشنى قىلماي، مەلۇم مۇددەتتە. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى دۇرۇس دەيدۇ. بەزىلەر، ياق، بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى چۈنكى ئۇنىڭدا مېنىڭ تۆۋەندە كېلىدىغان ھەدىسى بار. چۈنكى بۇ دۇرۇس بولمايدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئوخشىمىغان نېمە بار، كۆز قاراش بار. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى سەئىد، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر بەنى مۇستەلىق دېگەن بىر ئۇرۇشتا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرلىكتە نېمە قىلدۇق؟ چىقتۇق. چىققاندىن كېيىن بىز شۇنىڭ بىلەن ئەرەبنىڭكى ئولجىلىرىدا بولغان بىر ئولجىغىچۇ يەتتۇق. ئۇ يەردە ئۇرۇش قىلىپ، ئۇنى مەغلۇپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئۇرۇشقا چىققان ئەرلىرىنى ئۆلتۈرۈپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى خوتۇن بالا-ۋاقىلىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسىر بولۇپ قالغان گەپ. ئەسىر بولدى دېگەن گەپنىڭ ئۆزى قۇل بولدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە شۇ قۇل ئاياللار، يەنى ئۇنى ئۆلتۈرۈپ ئەرلىرىنى ئاشتاق قىلغاندىن كېيىن قۇل ئاياللار بىز ئۇنىڭ ئۈچۈن يەتتۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئاياللارغا بەك نېمە قىلغان، مەن ئىشتىھا قىلغان، ناھايىتى كۆڭلىمىز تارتىپ، ئاياللار بىلەن بىللە بولۇشنى مۇشتاقچۇ قىلىپ كەتكەنتۇق. شۇنىڭغا بىلەن بىزگە، بىللە بىزگە ئۇ ئۇزبەت، يەنى بويتاقچىلىق بەك ئېغىر كەلدى. يالغۇز ئايال يوق، مۇشۇنداق ھالەتتە بولۇش. ئەمدى چۈنكى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا ئۇ، ئۇلارنىڭكى ئاشۇ 1400 يىلنىڭكى ئالدىدىكى ياشىغان بىر ھايات. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك يېمەك-ئىچمەك، بۇنىڭكى ھېچقانداق بىر تەرىپىدە مانا بۇ ھېلىقى سۈنئىيلەشكەن، بۇنداق بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندا ساغلام ئۇ تەرەپتىن، ھاۋاسى ئىسسىق، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ياش. ياش بولغاندىن كېيىن مەن ئۇرۇشقا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بىر 3-4 كۈنلۈك ئەمەس. ئۇ بۇرۇن ھازىرقى دەۋرنىڭكىدەك، ماشىنىدا بېرىپلا، كېلىپلا يا ئايروپىلان بېرىپ نېمە قىلغان ئەمەس. ئۇنى دېگەن شۇ پىيادە، تۆگىدە ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن 5 كۈن، 10 كۈن، 10-15 كۈن، 20 كۈن، بىر ئاي كېتىپ قالغان گەپ. كېتىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار ياش بولغاندىن كېيىن ئۆزى ئايال بولىدۇ، ئايال بولغاندىن كېيىن ئۇنى كۆڭلى تارتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە مانا ئۇزبەت بويتاقلىقتىن ئىبارەت بولغان نەرسە بەك قاتتىق كېلىپ، ئامال بولماي، چۈنكى مەنى ئاۋۇۋەرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنى بەدەندىن چىقمىسا، چىقىدىغان يەر شۇ بىر. ئۇنى باشقا يول بىلەن چىقىرىشقا بولمايدۇ. بولمىغاندا بەدەندە تۇرۇۋەرگەندىن كېيىن، بۇنىڭكى ئاشۇ ھورى، پۈتۈن ئىنساننىڭكى ئاشۇ ئەقىل مېڭىسىنى ھەممىنى قاپلاپ، ئۇنىڭدىن باشقا نەرسە كۆرمەيدىغان، ئۇنىڭدىن باشقا نەرسىنى، مانا ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ باشقا نەرسىنى خىيال قىلمايدىغان ھەم كۆڭلى كەچمەيدىغان ھالەت بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ زىنادىن ئىبارەت بولغان مۇشۇنداق پاھىشىۋازلىق قىلىشنىڭكى مانا بىر سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن قاتتىق بولۇپ كەتتى دەيدۇ. قاتتىق بولۇپ كەتكەندىن كېيىن بىز ياخشى كۆردۇق بىز ئاندىن كېيىن ئەزل قىلىشنى. ئۇنداق بولسا، ما قولىمىزدا نەق مۇشۇ ئولجا ئېلىنغان ئاياللار بار. ئاياللار بار، بۇ ئاياللار بىزگە ھالال. ئۇ ئېرى، ئۆلۈپ كەتسۇن يا بار بولسۇن، ئالدىنقى دەرسىمىز دېيىلدى ئەنە. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغدا دەرھال ئۇنى ئىددەت يا بىر ھەيز توختىتىپلا، ئۇنىڭدىن كېيىن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسەك بولۇۋېرىدۇ. ئەمما جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ تۇغۇلۇپ قالغاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۇمۇ ۋەلەت بولىدۇ. ئۇمۇ ۋەلەت بولغاندىن كېيىن ئۇ ئايالنىڭ ئۆزىنى بۇ ئادەم ساتالمايدۇ، يا ھەدىيە قىلالمايدۇ، ھېچقانداق قىلالماي. مانا بۇ ئادەمنىڭكى بالىسىنىڭكى ئاپىسى بولىدۇ. بالىسىنىڭ ئاپىسى بولىدۇ، بىر تەرەپتە خوتۇنى بولىدۇ. شۇڭا ئۇنى ساتالمايدىغان گەپ. ھېچقانداق قىلالمايدىغان گەپ. ئۆلگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇللۇق دەۋرىدىكى ئەر كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنداق جىق قۇل ئايال بولسىمۇ، لېكىن ئۇنداق ئىشنى قىلمايدۇ. ئەگەر شۇنداق قىلىپ قالسا، ھامىلىدار بولۇپ قالسا، ئاندىن كېيىن مەن بۇنى ساتالمايمەن. يەنى بۇ يا ئۆلگەندىن كېيىنلا مەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد بولۇپ كېتىدۇ دەپ مېنىڭكى، يەنى زىيان تارتىمەن دەپ ئۇ ئىشنى قىلمايدىغان گەپ ئەمدى. ئامال بار. ئەمدى ئامال يوق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى، ئەنە يۇقىرىدا دېگەندەك، ئاشۇنداق شۇ ئىشنى قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بىز ئىرادە قىلدۇق، بىز ئەزل قىلىشنى. يەنى ئەزل قىلىپ، ئەمدى مۇشۇنداق، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىلى دېدۇق. دەپ، ئاندىن كېيىن ئىرادە قىلىپ دېدۇق بىز. بىز ئەزل قىلىمىزمۇ؟ ۋاھالۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى ئارىمىزدا تۇرسا، شۇنىڭ ئالدىدىكى سورىغايمىز بىز. پەيغەمبىرىمىز بىزنىڭ ئارىمىزدا سوراشتىن بۇرۇن، مانا ئەزل دېگەن بىر مۇھىم بىر ئىش. مانا مۇشۇنى قىلىمىزمۇ بىز؟ بولامدۇ، بولمامدۇ، بىز سوراپ بېقىشىمىز كېرەك، دېدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئىشنى سورىدۇق. سورىساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ئەلەيكۇم ئەللا تەفئەلۇ. ئەمدى مانىڭكى ئۆزى ما يەردە، ما ئەلەيكۇم. بۇ يەردە ما دېگەن گەپنىڭكى ئۆزى ھەر خىل ئىبارەت شەكلىدە بار. ما، يەنى ياق. ئەرز قىلساڭ شۇ بولمايدۇ. يەنى ئۇ ئىش شۇ ئۇنداق ئەمەس دېگەن مەنىدە دەيدۇ بەزەنلەر. ئەلەيكۇم ئەللا تەفئەلۇ. بۇ يەردە ئۆزۈڭگە لازىم تۇتۇڭلار، ئۆزۈڭگە لازىم تۇتۇڭلار، سىلىنىڭ ئۈستۈڭدە باردۇر، شۇكى قىلمىغايسىلەر. يەنى قىلمىغايسىلەر دېگەن گەپ، بۇ يەردە ئەننىڭكى ئۆزى نېمە بولغان بىلەن يەنە بىرسى لا زىيادە دەيدۇ. يەنى سىلىنىڭ ئۈستۈڭدىكىدۇر، شۇكى قىلغايسىلەر. ئۇ ئەرز قىلساڭچۇ بولۇۋېرسۇن، ھەققىڭلار ئۇ دەيدۇ. بۇنداق مەنە ئېيتىمىز دەيدۇ. يەنە بىرسىگە، ما ئەلەيكۇم ئەللا تەفئەلۇ. نېمە بولدى سىلىگە شۇكى قىلمىغايسىلەر؟ قىلماسلىقى نېمە بولدى؟ ئۇ قىلساڭ بولۇۋېرىدۇ ئەرزىنى. نېمىشقا؟ نېمىشقا بولۇۋېرىدۇ؟ ما مىن نەسمەتىن كائىنەتىن ئىلە يەۋمىل قىيامەتى ئىللا ۋەھىيە كائىنەتۇن. مانا يوق ھېچقانداق بىر جان، روھتىن كېيىن. مانا قىيامەتكە بولىدىغان ھېچقانداق بىر جاندىن يوق. مانا شۇلا بولۇپ قالسا، ئۇ جەزمەن نېمە قىلىدۇ؟ بولىدۇ. سىز ئەرزلىك قىلىڭ، مەيلى ئەرزلىك قىلماڭ. ئاللا تائالا قىيامەت كىشىلىك، مانا مانچە مىليون، مانچە تىرىليون ئىنسانلار ۋۇجۇدقا كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن پالان پۇكان مۇشۇ مۇشۇنداق كېلىدۇ دەپ ئاشۇنداق قىلىپ ئۇنى بەكىتىۋاتقان بولسا، سىز ئۇ چاغنىڭىزدا ئەرزلىك قىلامسىز، قىلمامسىز، ئۇ جەزمەنچۇ بولىدۇ. ئۇنىڭ ھېچقانداق بۇ تەقدىر، ئۇ نېمىگە نېمىسى يوق. بۇ ھېلىقى، ھامىلىدار بولۇش بولماسلىققا سىزدىكى ئەرزنىڭكى تەسىرى يوق. ئەگەر ئاللا تائالا مانا شۇ ئايالدىن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ئەرزلىك قىلىپ قېلىپ، يەنە شۇنداق قىلسىڭىزمۇ بىر پەرزەنت تۇغۇلۇش سىزنىڭ ۋۇجۇدىڭىزدىن ئاشۇنداق تەقدىر قىلغان بولسا، ھەرقانچە ئەرزلىك قىلسىڭىزمۇ بولۇپ قالىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، ھەرقانچە مانا ئاللا تائالا تۇغۇلمايدۇ دەپ ئاشۇنداق پۈتۈۋاتقان بولسا، سىز ھەرقانچە دارى قىلىپ كەتسىڭىزمۇ ئۇ تۇغۇلمايدۇ يەنە. ئىشچۇ مۇشۇنداق دېدى، دەيدۇ. نېمە بولدى سىلىگە؟ ياكى يوق سىلىگە شۇكى قىلمىغايسىلەر. قىلماسلىققا ھېچقانداق ئىش، ھەققىڭلار ئىشچۇ يوق. قىلماسلىق ئۈچۈن ھېچقانداق ئىش يوق، قىلىۋەرسەڭلار بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ بىر مەنە. يەنە دېمەك، مۇشۇنداق ئەرزلىك قىلساق نېمە بولىدىكەن؟ مانا دۇرۇسچۇ بولىدىكەن. مانا بۇ ھەدىستىمۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئەزلىدىن سورالدى. بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى ئەزل شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى ئەزل دەپ ئاتايدۇ. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇنى ھەر خىل ئىسىم بىلەن ئاتايدىغۇ. مەسىلەن، ئۈزۈك سېلىش، بوغۇۋېتىش ۋە ھاكازا دەپ. يەنى مۇشۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇ قانداق بولىدۇ ئەزل قىلساق؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما مىن كۇللىل مائى يەكۇنۇل ۋەلەد. بۇ ھەقىقەت ئەمەس. ھەر قانداق سۇدىن، يەنى ھەر قانداق ئەر كىشىنىڭكى ۋۇجۇدىدىن چىققان، ئاشۇ رەھمىگە چۈشكەن ھەر قانداق مانا نېمىدىن، مەنىدىن بالا بولىدىغان ئەمەس. ھەممىمىز بىلىمىز بۇنى. ھەممىمىز بىلىمىز. ھەر قېتىم، مەسىلەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقتىدا مەنى چىقسا، ئىككىلى تەرەپتىن ئۇ چاغدا بالا بولىدىغان ئىش يوق. بۇ ئەمەلىيەتتە ئىش ئەمدى، راست بۇ. توغرا. قاچانكى ئىرادە قىلسا، ئاللا تائالا بىر شەيئىنى يارىتىشنى ئىرادە قىلسا، توسمايدۇ، ئۇ ئاللانىڭ ھېچقانداق بىر شەيئىنى نېمە قىلمايدۇ، توسمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەرز قىلامسىز، قىلمامسىز؟ ئۇ چاغنىڭ ئۆزى بولۇۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نىكاھ قىلىشتىن مەقسەت، مانا بۇ يەردە نەسىل قالدۇرۇش دېگەنتۇق. ئانداق بولغاندىن كېيىن نەسىل قالدۇرۇش بولغاندىن كېيىن ئەرز قىلىش بۇنىڭغا قارشى. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سىز شۇ نىكاھ قىلىپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقتىڭىزدا ھەر ئىككىلى تەرەپتىن يا ئەردىن مەنى چىقىدۇ. چىققان ۋاقتىڭىزدا شۇ مەنىنىڭكى ھەممىسى پەرزەنت بولىدىغان ئىش يوق. شۇنىڭدا ئەنە بىر يىلدا بىر قاتا تۇغۇلسا، مەسىلەن، بىر يىل بىر قاتا شۇ بولغان، شۇ چىققان مەنىنىڭكى ئىچىدىن بىر يىل بىر قېتىم بولغان شۇ مەنىنىڭكى ئۆزىدىن بىر پەرزەنت بولۇپ قالىدۇ. قالغىنىچۇ بىكارغا كېتىدۇ يەنى. نېمە ئىكەن ئۇ؟ مانا ئاشۇ تەرەپ قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ تەرەپ قارىغان ۋاقىت ئۆزىدە ئەزلى قىلىشنىڭ ھېچقانداق نېمىسى يوق، زىيىنى يوق. ئۇنچىۋالا زىيىنى يوق. ئەزلى قىلساق، بىز ئېلىشتا، توي قىلىشتا پەرزەنت بولسۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا بولۇشى كېرەك، بۇنىڭدا بۇ خاتا بولۇپ قالدى دېمەڭ. چۈنكى مەنىنىڭ ھەممىسى بۇ ۋۇجۇدقا، يەنى، دۇنياغا بالىچۇ تۆرىلىپچۇ كەلمەيدۇ. دېدى، دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولغاندىكىن، ئەگەر ئەزلىنىڭكى ئۆزى ھەرقانچە قىسىم ئاللا تەقدىر قىلىپ قالسا، ئۇ بولۇۋېرىدۇ. يەنە سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن بىر ئادەم كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن ئەزل قىلىمەن، مېنىڭ ئايالىمدىن ئەزل قىلىمەن، دېدى. مېنىڭ ئايالىمدىن ئەزل قىلىمەن، دېدى. ئەمدى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئەزل قىلىش ئىككى تەرەپنىڭكى مۇشۇنداق بىر پەرزەنت بولماي ۋاقتىنچە بولسۇن دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدىكى ئىشلارنىڭ كۆپىنچىسى ئەرلەر تەرەپ تۇرىدۇ. ئەزل دېگەن ئەنە شۇ مەنى ئەردىن كېلىدىغان بولغاندىكىن شۇ مەنىنىڭكى ئۆزىنى شۇ ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى چىقىرىۋېتىش. يەنى ئىچىگە نېمە قىلماسلىق، يەرگە شۇ قىلماسلىق. بۇ ئىش ئەرلەرگە قارىتىلىدۇ. شۇ ئەرلەر سورايدۇ بۇنى. ھازىرقى دەۋردە شۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاياللار ئەنە. مەسىلەن، يۈزۈك سېلىش، ياكى بولمايدۇ، مەلۇم مۇددەت بوغدۇرۇۋېتىش ۋە ھاكازا دېگەن ئىشنىڭكى كۆپىنچىسى ئاياللار تەرىپىگە قارىتىلىدۇ. شۇڭا ھازىرقى ئىشنىڭ كۆپىنچىسى ئاياللار سورايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرلەرگە قارىتىلغان ئەرلەر سورايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارغا يا ئانداق قىلىمىز ياكى ئۈزۈك سالىمىز دەيدىغان ئۇ چاغدا يوق تېخى ئۇ ئىشلارنىڭكى ئۆزى. دېگەندىكى بۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لىما تەپئەلۇ زالىك؟ سەن بۇ ئىشنى نېمىشقا قىلىسەن؟ دېگەن ۋاقتىدا ئۇ ئادەم دېدىكى، ھېلىقى ئادەم دېدىكى، ئۇشفىقۇ ئەلا ۋەلەدىھا. مەن قورقىمەن، بۇ ئايالنىڭكى بالىسىغا قورقىمەن. مەن ئەزل قىلىپ قالسام، بۇ ئەزل قىلىشتىن مەقسىتىم، يەنى، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ئاشۇنداق قىلىش مەقسىتىم، بۇ ئايالنىڭكى بالىسىغا قورقىمەن. يەنى بالىسىغا قورقىمەن دېگىنى، بۇ ئايالنىڭكى قۇچىقىدا بىر بالا بار. مەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ئەزل قىلماي تارتىپ قالسام، يەنە بىر قاتار ھامىلىدار بولۇپ قالىدۇ. ھامىلىدار بولۇپ قالغان ۋاقتىدا قۇچىقىدىكى بالىنى باقىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى باقامدۇ، ئۇنىڭدىن ھامىلىدار بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايال كىشى تېخىمۇ جاپا تارتىپ، تېخىمۇ ئېغىرلىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىنىڭكى ھەققىنى بېرەلمەيدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالدىن كەلگەن سۈت ھەم كەلمەيدۇ، ئازلاپ كېتىدۇ دەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىغا زۇلۇم قىلىپ قالغان بولۇپ قالىمىز. شۇڭا بالام ئۇششاق، شۇڭا مەن بۇنىچۇ ئەزل قىلىشنى ئىرادە قىلىۋاتىمەن. شۇڭا مۇشۇنداق ئىرادىچۇ مۇشۇنداق قىلىمەن دېگەن. ئەلا ۋەلەدىھا دەيدۇ. يەنە بۇ. ياكى بولمايدۇ، قۇچىقىدىكى بالا ياكى قورسىقىدىكى بالىغا قورقىمەن. ئەمدى قورسىقىدىكى بالىغا قورقۇشنىڭكى ئۆزى. ئەگەر ھامىلىدار بولۇپ قالسا، شۇ قورسىقىدىكى بالىدىن قورقىمەن دېگەن گەپ. ئەمدى قورسىقىدىكى بالىغا ھامىلىدار بولۇپ قالسا، نېمە ئۈچۈن قورقىدۇ؟ چۈنكى بۇ قورسىقىدىكى بالا يەنە تۇغۇلۇپ قالسا، قۇچىقىدىكى بالا يەنە تېخى ئايرىلماي تۇرۇپ، كىچىك تۇرۇپ، يەنە ئىككىلىسى بىر-بىرسىگە نېمە بولىدىغان گەپ؟ جاپا بولىدىغان گەپ. ئۇنىڭ ھەققىنى بەرمەيدىغان گەپ. بۇنىڭ قورسىقىنى تويغۇزسا، ئۇ يىغلاۋاتقان، بۇنى بولسا ئۇنىڭ سۈتى تېخى 2 يىل يا 2.5 يىل رەسمىي بېرىپ بولالمىغان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بىر-بىرسىگە نېمە بولۇپ قالىدۇ؟ زۇلۇم بولۇپ قالىدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لو كان ذلك ضارا ضر فارس والروم. پەس پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بولسا بۇ ئىش زەرەر قىلغۇچى بولغان بولسا، زىيانلىق بولغان بولسا، بۇ پارس ۋە رۇملارنىڭكى لەگمۇچۇ زىيان قىلىتى. يەنى زەرەر قىلىتى بۇلارنىڭكى بالىلىرىغىمۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. يەنى بۇ يەردە مەن ئۇنىڭكى بالىسىدىن مەن قورقىمەن دېگىنى. يەنى دېمەك، بۇ يەردە مەن ئەزل قىلىمەن دېگىنى، بۇ يەردە، بۇ يەر ئەزل يەنە بىرسى بار. يەنە بىرسى ئەر ئايال داچىلىق ئۇ ئىشنى بولسىمۇ، لېكىن مەنىنى سىرتقا چىقىرىۋېتىش. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بىر تەرەپ بولىمەن دېگەن گەپ، يەنى مەن ئۇ ئايال بىلەن بىللىچۇ ياتمايمەن. ئىككىمىز ئايرىم-ئايرىم ياتىمىز. نېمىشقا دېسە، ئەگەر ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ ئىش بولۇپ قالسا، يەنى بالا ئېمىتىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ نېمە بولىدۇ؟ بالىغا ئېمىتىۋاتقان بالىنىڭكى ئۆزىگە بۇ مۇنداق بىر ئادەت باركەن، ئەرەبلەرنىڭكى. ئەرەبلەرنىڭ ئادىتىدە بىر ئايال تۇغۇپ، شۇ ئايال ئاش بالىنى مانا ئاشۇ ئايرىپ بولغان قەدەر جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسە، بۇ ئايالنىڭكى ئاش قۇچىقىدىكى بالا ئېمىتىۋاتقان بالىنىڭ ئۆزى مانا ناچار تۇغۇلۇپ قالىدۇ، يا ئېيىب بولۇپ قالىدۇ، ياكى ئەقىل ھوشى جايىدا بولمايدۇ دەيدىغان بىر كۆز قاراش باركەن. كۆر قازانىش بولغاندىكى شۇ مەن قورقىمەن دېگىنى شۇكەن. ئەگەر مەن ئايالىم بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالسام، بۇنىڭ بالىسى، ئاندىن كېيىن مېنىڭ بالام، يەنى ئۆزىنىڭ بالىسىمۇ، بۇ بالامنىڭكى ئۆزى ئەخلاق ئوبدان، مېنى ئەقىل ھوش جايىدا بولمايدۇ دېمەكچى ئىكەن. ما ھەدىسنىڭ مەزمۇنى بۇ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بولسا شۇ ئىش، يەنى ئۇ ئىش قاۋۇم، قۇچىقىدىكى بالا بىلەن، قۇچىقىدا بالا بولغان ئايال بىلەن مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭكى ئۆزى مانا زەرەر بولغان بولسا، سەن دېگەندەك، ۋاي قورقىمەن بالامدىن، بالىسىدىن. ئەگەر ئاشتاق بولسا، بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇچىقىدا بالا بولغان ئايال بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا بۇ روھىي تەرەپتىن بۇزۇلۇپ، سۈت ئانىغا تەسىر قىلىپ، شۇ ئەمگەن سۈت بالىغا تەسىر، ئەخلاقى بۇزۇلۇپ، مۇشۇنداق ئەيىب ياكى مۇشۇنداق ساراڭ، مەتۇ مۇشۇنداق بولۇپ قالىدۇ دېمەكچى ئىكەن. دېگەندىن كېيىن، ئەگەر بۇ ئىش زەرەر بولۇپ قالسا، بۇ پارسلارنىڭكى ۋە رۇملارنىڭكى بالىلىرىغىمۇ بۇ زىيان قىلىدۇ. قاراپ باقساق، مانا پارسلار رۇمنىڭكى ئۆزى، بولۇپمۇ رۇم دېگەن خىرىستىيان. خىرىستىياننىڭ ئۆزىدە بۇلار ھارام دەپ قارىمايدۇ. ھەتتاكى ئاياللار ئادەت كۆرگەن ۋاقىت ئۆزىدە ھېچقانداق پەرقى يوق دەپ ھازىر خىرىستىيانلاردەك. مانا بۇ دۇرۇس بولۇۋېرىدۇ. ئادەت كۆرسە كۆرمىسۇن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشىمىز، ھېچقانداق پەرقى يوق دەيدۇ. يەھۇدىيلار قوپۇپ، چېكىدىن ئېشىپ، قانداق قىلىدۇ؟ چېكىدىن ئېشىپ، بۇلار ئادەت كۆرگەن ۋاقتىمىزدا ئاياللار بىلەن ھەتتاكى بىر ئۆيدە تۇرۇشقا بولمايدۇ دەيدۇ. بىر يوتقاندا يېتىشقا بولمايدۇ. بىر ئۆيدە ئولتۇرۇپ، يەنى يېمەك يەپ، مۇنداق ياشاپ، ئايرىم بىر ئۆيدە تۇرۇش كېرەك دەپ مۇشۇنداق قارايدۇ ئەمدى. بۇ ئۆتكەندە ئۆتۈپ كەتتى. دېگەندىن كېيىن بۇلار مۇشۇ ئىشنى قىلىدۇ. مانا مۇشۇ پارس، روم، مۇشۇ ئىرانلىقلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ خوتۇنلىرى قۇچىقىدا بالا بولسىمۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ئاشتاق قىلىدىكەن، بۇنىڭكى بالىلىرى ھېچقانداق بىر ئانداق مۇنداقچە تۇغۇلماپتۇ. تۇغۇلمىغاندىكىن بۇ زىيان قىلمايدىكەن، مەيلى ئۇنداق ئىشنى قىلىۋەرسەڭ بولىدۇ دەپتۇ ئەمدى پەيغەمبەر. يەنە جۇزامە بىنتى ۋەھب رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جۇزامە. ھازىر بولدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر نەچچە ئادەملەرنىڭ ئىچىدە ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەمنىڭ ئىچىدىكى مەن شۇ يەردە شۇ ھازىر بولۇپ شۇ يەرگە كېلىپ قالدىم. كېلىپ قالسام پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، لەقەد ھەمەمتۇ ئەن ئەنھا ئەنىل غەيلەتى، ئەنىل غىيلەتى. جەزمەن مەن مەقسەت قىلدىم شۇكى توسقايمەن غەيلەتتىن. يەنى غەيلەت دېگەن سۈت دېگەن گەپ. يەنى سۈت دېگەن گەپ، يەنى ئۇ ئايالنىڭكى سۈتىدىن توسقايمەن دېگىنى. يەنى ئۇ ئايالنىڭكى قۇچىقىدا بالا بار، بالا بولسا سۈت بولىدۇ. يەنى ھامىلىدار بولۇپ، تۇغۇشقا ئاز قالغان ۋاقىتتىن باشلاپ ئاندىن كېيىن سۈت پەيدا بولىدۇ يا. شۇ تۇغۇلغاندىن كېيىن مەلۇم مۇددەتكىچە ئايالدا سۈت بولىدۇ. يەنى شۇ سۈتتىن توسقايمەن دېگىنى، يەنى شۇ ئېمىتىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە سۈتلۈك ئايالىدىن، يەنى بالىسىنى ئېمىتىۋاتقان، شۇ سۈتلۈك ئايالنىڭكى ئۆزىدىن جىنسىي مۇناسىۋەت قىلىشنى مەن توسۇشنى ئىرادە قىلدىم دەيدۇ. بالا ئېمىتىۋاتقان ئايال بىلەن سىلەر بىر يېقىنداشلىق قىلماڭلار، بۇ بولمايدۇ دەپ توسۇشنى ئىرادە قىلغان ئىدىم. قىلىپ شۇنىڭ بىلەن قارىدىم مەن رۇم ۋە پارسقا قارىدىم. رۇمنىڭكى، پارسنىڭكى، ئەخلاق ئەمەلنى بىلىدۇ يا، ئۇلار ھارام بولمىغان قانداق بولسا شۇ ئالدىغا كەلگىنىنى ئىشتاق، يۈرۈۋېرىدىغان گەپ. بۇنى قاراپ باقتىم. قاراپ باقسام، شۇنداقلا بولسا ئۇلار مانا قانداق قىلىدۇ؟ مانا ئۇلار جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ ئۆزىنىڭكى بالىلىرىغا. يەنى ئۆزىنىڭ بالىلىرىغا سۈتلۈك. سۈتلۈك قىلىدۇ ئۇلار ئۆزىنىڭ بالىلىرىغىكى. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ بالا ئېمىتىۋاتقان ئاياللىرىغا ئۇلار غەيلە قىلىدۇكى، يەنى ئاشۇ بالا ئېمىتىۋاتقان ئاياللىرىنىڭكى ئۆزىگىمۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. يەنى پەرقى يوق ئۇلاردا. ئانداق بولغاندىكىن، مانا زەرەر قىلمايدىكەن، ئۇلارنىڭكى بالىلىرىغا بۇ ئىش ھېچقانداق بىر نەرسە زەرەر قىلمايدىكەنكى، مانا ئۇ ئايالنىڭكى ئاشۇ بالا ئېمىتىۋاتقان بولسىمۇ، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزى بۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش، مانا ئۇلارنىڭكى بالىلىرىغا ھېچقانداق زەرەر قىلمايدىكەن. ئۇ بالىلار شۇ پېتىمچە چوڭ بولىدىكەن. مانا دۇنيانى سوراپ، مۇشۇنداق ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى قىلساڭلا بولىدۇ. يەنى ئايالنىڭكى ئۆزىنىڭكى قۇچىقىدا بالا بولغان ۋاقتى ئۆزىدە. مانا شۇ بالا ئېمىتىۋاتقان ۋاقتى ئۆزىدىمۇ، مانا شۇ ھېلىقى بالا ئېمىتىۋاتقان ئايالنىڭكى، ئۆزىنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسەڭلىچۇ بولىدۇ، دېدى ئەمدى. يەنى بۇ يەردە ھەرگىز ئېمىتىۋاتقان ۋاقىتتا ئەمەس. يەنى بالا ئېمىتكەن ئايال دېمەكچى. يەنى ئىككى يېرىم يىل ئىچىدىكى ئارىلىقتا، دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەزلدىن سورىدى. ئۇ چاغدا بىز ئەزل قىلساق قانداق بولىدۇ؟ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، زالىكە ۋەئدۇل خەپىي. مەن ئاشۇ مەخپىي ئۆزىنىڭكى بالىسىنى تىرىك كۆمۈش، تىرىك ئۆلتۈرۈش دېدى. ۋەئد دېگەن بىر بالىنىڭكى ئۆزىنى تىرىك ھالەتتە يا كۆمۈپ ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا ۋەئد دەيدۇ. يەنى ئاشۇ ئەزلنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ۋەئد، خەپىي. يەنى يوشۇرۇن بالىنى ئۆلتۈرۈش بولىدۇ. چۈنكى ئۇ ئادەم ئەزل قىلدى دېگەن گەپ، مەن ئۇ مەنىنى ئۇ يەرگە چىقارماي، باشقا چىقاردىم دېگەن، ئۇ يەردە جان بولىتتى. جان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە جان كىرىپ بىر پەرزەنت ۋۇجۇدقا كېلىتتى. بۇ ئادەم ئاشۇنى قىلىش ئارقىلىق نېمە قىلدى ئۇ؟ مانا ئادەم بۇ بىر ئادەم ئۆلتۈرگەن بولدى. بۇ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئەمدى خەق كۆرمىگەندىكىن مەخپىي بولىدۇ ئەنە. بۇ دېدى. ئۇ نېمىدۇر ئۇ؟ مانا مەخپىي ئادەمنى ئۆلتۈرۈش، بىر بالىنى ئۆلتۈرۈش. ۋە ئىزەل مەۋئۇدەتۇ سۇئىلەت دېگەن ئايەت شۇدۇر. قاچانكى مەۋئۇدە، قاچانكى ئاشۇ تىرىك ھالەتتە، تىرىك تۇرۇپ ئۆلتۈرۈلگەن قىزنىڭكى ئۆزىدىن شۇ قىيامەتتە نېمە قىلىنسا سورالسا، نېمە ئۈچۈن ئۆلتۈردى سېنى دەپ سورالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن، مەن ئاشۇ ئايەت ئوقۇپ، مەن مۇشۇ ئىش شۇ دېدى. يەنى دېمەك، مەن بۇ ھەدىسكە ئاساسەن ئەزل قىلىش نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس دەيدۇ. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز، بەزى ئۆلىمالار ئەزل قىلىش بولمايدۇ، بۇ مەكرۇھ دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئامانەتنىڭكى ئەڭ كاتتىسى ئاللانىڭكى نەزدىدە قىيامەت كۈنىدە. يەنە بىر رىۋايەتتە، جەزمەن ئادەملەرنىڭ ئەڭ ئەسكىسى ئاللانىڭ دەرگاھىدا ئورۇن جەھەتتە قىيامەت كۈنى كىمدۇر دېسە، مانا ئەڭ ئەسكى ئىش. قاۋۇ، ئەڭ ناچار، ئەڭ چوڭ گۇناھنىڭكى قاتارىدىندۇر. نېمە بولسا، بىر ئادەم بارىدۇ، ئۆزىنىڭ ئايالىنىڭ قېشىغىچە يېتىدۇ. يەنى ئايالىنىڭ قېشىغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. ۋە بارىدۇ بۇ ئايال ئۆزىنىڭ ئېرىنىڭ قېشىغا بېرىپ، ئىككىسى بىر-بىرى بېرىشىپ، مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدۇ. ئاندىن كېيىن يايىدۇ، بۇ ئەر بۇ ئايالنىڭكى سىرىنى يايىدۇ. سىرىنى يېيىپ، مۇشۇ يەردىكى، ۋوي، مېنىڭ ئايالىم ئانداقكەن، مانداق بولسا ئانداقكەن، بۇنىڭكى ئايرىم مانداق قىلىدۇ، ئانداق قىلىدۇ دەپ، خەققىچۇ مۇشۇنداق نېمە قىلىپ بەردى بۇنى دەپ بەردى. ئۇنىڭدىن قوپۇپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئايال ھەم ئېرىنىڭ ئىشىنى دەيدۇ. ۋاي، ئېرىم دېگەن ئانداق، ئېرىم دېگەن مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. بۇ ئىش بولامدۇ؟ بولىدۇ. مانا بۇ ئىشنىڭكى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ ئىشنىڭكى قانداق بىر شەكىلدە بولسۇن، يا ئەر تەرەپ، يا ئايال تەرەپنىڭكى بۇنى ئىككىنچى بىر ئادەمگە دېيىشنىڭكى ئۆزى تۈپتىن ھارام. بۇ مەخپىي سىر. بۇنى قەتئىي دېيىشكىچۇ بولمايدۇ. ئەمدى دېيىشكە بولمىغاندىن كېيىن، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا كىنو ۋە ھاكازا نەرسىنىڭكى ئۆزىدە، ئىنتېرنېتلارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، ھەم ئۇنىڭغا قاراش، ھەم ئۇنى يېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. دېسە ھارامكەن، تېخى ئۇ دېسە، تېخى ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئىشنى تېخى، ئاياللار ئاياللارغا، ئەرلەر ئەرلەرگە دەپ بەرسە، ئۇ چاغدا ھارامكەن. بۇ دېگەن يەردە ھارام بولغان يەرنىڭكى ئۆزىدە قارىسىچۇ، كۆرسەتسىچۇ ئۇنى ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تېخىمۇ ھارام بولىدۇ. مانا ھازىر بۇ ھارام ئىشنىڭكى شۇنداق جىقلىقىدا پۈتۈن دۇنيانىڭكى ھەممىسىنى نېمە قىلىپ كەتتى، قاپلاپ كەتتى. شۇ مۇتتەقى بولغان ئادەم ئۆزىنىڭكى تەقۋالىق، مانا سالاھىيىتىنى ئۆزىنى قوغداپ، شۇ ھالەتتە قىلىشنىڭكى ئۆزى بەك نېمە ئۇ؟ تەس. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ۋەھىي قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۆۋەنكى ئايەت. نېمە دەپ؟ نىسائۇكۇم ھەرسۇل لەكۇم پەئتۇ ھەرسەكۇم ئەننا شىئتۇم دېگەن ئايەت. سىلىنىڭكى ئاياللىرىڭلار سىلى ئۈچۈن سىلىنىڭكى تېرىيدىغان نېمىلىرىڭدۇر، جايىڭدۇر. بۇ يەردە ئايالنى ھاقارەتلەش ئەمەس. يەنى ئاياللارنىڭكى ئەر كىشى، مۇشۇ جەمئىيەتتىكى ئورۇنغا نىسبەتەن بۇنى ئوخشىتىش. ئۇ نېمە؟ ئايال ئاساسەن ئېلىشتا، توي قىلىشتا بۇ يەردە بۇ پەرزەنت قالدۇرىمەن دەپ ئېلىش. بۇ يەردە شەھۋەت، بۇ يەردە نېمە ئەمەس ھازىرقى دۇنيادا. ھازىرقى دۇنيادا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ مۇناسىۋەتنىڭ ئۆزىنى بىرىنچى بىر قاتاردا شەھۋەت ۋە لەززەت ئېلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنى ئاساس قىلغان بولغاندىكىن دۇنيا ھازىر بۇزۇلۇۋاتىدۇ. ئەر-خوتۇننىڭكى ئاياللار تۇغمايۋاتىدۇ. مانا كاپىر يۇرتلارنىڭكى ئۆزىدە قاراپ باقساق، بۇلارنىڭكى نوپۇسى كۈندىن-كۈنگە ئازلاپ كېتىپ بارىدۇ. ئەسلى ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كېلىش، بۇ يەنى نىكاھدىن ئىبارەت بولغان، بۇ مۇناسىۋەتتىن ئىبارەت بولغان ئىش نەسىل قالدۇرۇش. بۇ تىل. شۇنىڭ بىلەن بۇ ئىسلام دۇنياسىدا ئۇنداق ئىش يوق، ئەلھەمدۇلىللا. ئەمما غەيرىي شۇ، بۇ بار. بۇ ئەسلى تەبىئەتتىن چىقىپ كەتكەندىكىن. شۇنىڭ بىلەن سىلىنىڭكى ئاياللىرىڭلار سىلىنىڭكى زىرائەتگارىڭلاردۇر. يەنى زىرائەت تېرىيدىغان جايلىرىڭلاردۇر. ئۇنداق بولغاندىكىن ئايالىڭلار ئاشۇنىڭغا ئوخشايدۇ زېمىنغا. زېمىنغا ئوخشىغاندىكىن قانداق قىلىدىغان گەپ؟ زېمىننىڭ ئۆزىنى ۋاي مەن تېرىيمەن دەپ سۇ قويىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھايدايدۇ، ئۇنىڭدىن كېيىن يۇمشىتىدۇ، ئۇنىڭدىن كېيىن تازا نېمە قىلىپ ئۇرۇق سالىدۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئايال كىشى. ئايال كىشى ئاشۇنداق قىلىڭ دېمەكچى. سىز ناھايىتى چىرايلىق، ئەپلەپ، چەپلەپ، شۇنداق مۇئامىلىڭىز، گەپ سۆزىڭىز شۇنداق چىرايلىق بولسۇن. ئۇنى چىرايلىق ياساڭ، مۇشۇنداق قىلىڭ، ئۇنىڭ غەمخورلۇقىنى قوغداڭ دېگەن گەپ. شۇ ناھايىتى جىق ھېكمەتلەر بار بۇنىڭدا. شۇنىڭ بىلەن، فَأْتُوا حَرْثَكُمْ أَنَّى شِئْتُمْ. سىلەر سىلىنىڭكى زىرائەتكارىڭلار بولغان ئاياللارغا قانداق كەلسەڭلار مەيلى. قانداق بىر شەكىلدە، قانداق بىر ئۇسلۇبتا كەلسەڭلار بولىدۇ، ئەمما كېلىدىغان جاينىڭ ئۆزى بىر بولسۇن، يەنە بىر يەرگىچۇ كەلمەڭلار. بۇ ھارام. قانداق شەكىلدە كەلسەڭلار مەيلى. دەپ ئاندىن كېيىن ئىبن ئابباس بۇ ئايەتنىڭ ئۆزىنى تەپسىر قىلىپ، ئەقبىل ۋە ئەدبىر. مەيلى ئالدىچىلاپ ياكى كەينىچىلەپ دەيدۇ. لېكىن سەن قورققىن، سەن نېمىدىن؟ دۇبۇردىن قورق. سېنىڭ ئايالىڭنىڭكى ئارقىسىدىن. دۇبۇر دېگەن، ئاشۇ ھېلىقى نېمە چىقىدىغان، يەنى شۇ ئارقا تەرەپتىن چىقىدىغان، ھېلىقى تەرەت چىقىدىغان يەر شۇ، دۇبۇر دەيدۇ. سەن شۇ يەردىن ساقلان. كەلگەن ۋاقتىمىزدا شۇ يەردىن ساقلانساق قانداق كەلسەڭ مەيلى. ۋەل ھەيزەتە. يەنى ھەيزدىن نېمە قىلغىن؟ ساقلان. يەنى ھەيزلىك ھالەتتە كەلسەڭچۇ بولمايدۇ ئايال كىشىگە. ئەمدى ئايال، ئەر ئايال داچىلىق ئىشنىڭكى ئۆزىدە ھايا شۇ ھەيزلىك ھالەتتە كېلىپ قالغان بولسا، بۇ كېلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. نىسا، نېمە؟ يەسئەلۇنەكە ئەنىل مەھىد. قۇل ھىيە، نېمە؟ ئەزەن فەئتەزىلۇن نىسا فىل مەھىد دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئاياللارنىڭكى ئۆزى ئادەت كۆرگەن ۋاقتى بىتەرەپ بولۇڭلار دەيدۇ. ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەڭلار دەيدۇ. ئەگەر ھەيزلىك ھالەتتىكى ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ ھارام. بۇنىڭغا قارىتا ئەگەر ئۆتكۈزۈپ قالسا قانداق بولىدۇ؟ بۇ تېببىي تەرەپتىنمۇ ھەم زىيانلىق ھەر ئىككىلىسىگە. ئەمما مۇشۇنداق بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىدەك، مانا بۇ رەسمىي كېلىۋاتقان ۋاقتى بولسا 1 دىنار. ئۇنىڭكى ئالدى ئارقى، يەنى باشلىنىش ياكى تۈگەي دەپ قالغان ۋاقتى ئۆتكۈزۈپ قالغان بولسا يېرىم دىنار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. شۇنى سەدىقە قىلىپ بېرىۋېتىش كېرەك. ئۇندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ كاپپارەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى كاپپارىتى يوق. ئۇنىڭدىن باشقا رەسمىي تۆۋە قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، قەتئىي ئىككىنچى قېتىم بۇنداق بولماسلىققا ۋەدىچۇ قىلىش كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ھەيزدىن ساقلان، يەنە بىرسى نىپاس. نىپاسكى، يەنى ئايال كىشىنىڭكى ئۆزى تۇغقاندىن كېيىن مەلۇم مۇددەتكىچىلىك ئايالنىڭ ئۆزى نىپاسنىڭ ئىچىدە بولىدۇ. نىپاسنىڭ ئىچىدە دېگەن گەپ، يەنى بالا تۇغۇلغاندىن كېيىن مەلۇم مۇددەتنىڭكى ئىچىدە بۇ ئاياللاردا كېلىدىغان نەرسە بار. بۇ كېلىدىغان نەرسىنىڭ ئۆزى شۇ ئاياللارغا قاراپ ئوخشىمايدۇ، يا رايونغا قاراپ ئوخشىمايدۇ. بەزەنلىرىنىڭكى 5 كۈن يا 10 كۈن، 10-15 كۈندە توختاپ قالىدۇ. بەزەنلىرىنىڭكى ئۇنىڭدىن بىر ئاي ياكى 35 كۈن ئەتراپىدا توختاپ قالىدۇ. بەزەن 4-5 كۈندە توختاپ قالىدۇ. توختىغان ھاماناملا ئۇ ئايالنىڭكى ئۆزى، مانا بوينى سۇغا سېلىپ، شۇ ۋاقىت ئۆزى ناماز ھەممە نەرسە ئوقۇش كېرەك. بۇ ئايالنىڭ ئۆزى، مەسىلەن، يېڭى تۇغقانكەن، بۇ ئايالنىڭ ئۆزى تۇغقان پېتىملا ئۇ چاغ توختىماپتۇ. توختىماي، ئاشۇنداق كېلىۋەرگەن بولسا، شەرئىيدە بۇنىڭكى ئەڭ كۆپ ئۆلچەم قاۋۇ 40 كۈن. ئاشۇ ئايالدا ئاشۇ نەرسە كېلىۋاتسىمۇ، 40 كۈن بولغان ۋاقىت دەرھال ئۇ ئايالنىڭكى ئۆزى ئۆزىنى بويىغا سۇغا سېلىپ، يەنى غۇسۇل قىلىپ، شۇ ئارقىلىق پاكىز بولۇپ ناماز ئۈچۈن ئوقۇيۋەرىدۇ. ئۇ يەنە كېلىۋاتىدۇ، 60 كۈن دېگەن گەپ يوق، 40 كۈن. مانا كېلىۋاتىدۇ، مەن قىلمايمەن دېمەيدۇ. ئۇ بولمايدۇ. مانا مۇشۇ نىپاسنىڭكى ئىچىدە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ قەتئىيچە بولمايدۇ. قاچانكى شۇ توختىغاندىن كېيىن، غۇسۇل قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ بولىدۇ دۇرۇس. ۋە خۇزامەت ئىبن سابىت رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. جەزمەن ئاللا ھايا قىلمايدۇ ھەقتىن. ھەقتىن ئاللا نېمە قىلمايدۇ؟ ھايا قىلمايدۇ، دەۋېرىدۇ ئاللا. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دەيدۇ؟ لا تەئتۇن نىسا فى ئەدبارىھىننە. سىلەر ئاياللارنىڭكى ئارقا تەرىپىگىچۇ كەلمەڭلار. ئارقا تەرىپىگە كەلمەڭلار. بۇ ھەق گەپنى دەپ قوياي مەن. قەتئىي ئۆزەڭنىڭ ئايالىنىڭكى، ئۆزەڭنىڭكى ئايالى، ھالال دەپ نىكاھلاپ ئالغان ئايالنىڭكى ئارقىغىچۇ كەلمەڭلار دەيدۇ. زادى نىكاھلاپ ئالمىغان ئاياللار بولۇپ قالسا، زادى ئالدىغا كەلسىمۇ، جىنسى ھەر قانداق بولسا ھارام. مانا ئۆزەمنىڭ ئايالى ئىكەن بۇ، مەن ھالالغۇ دەپ ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. مەن مانا دەپ قوياي، دېدى. بۇ گەپنى نېمىشقا ئۇنداق دەيسىز؟ ناھايىتى بۇ مۇھىم بولغاندىكىن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەلئۇندۇر. ئاندا بىر كىشىكى كەلدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى ئايالىغا، ئۇ ئايالنىڭكى ئارقىسىغا كەلدى. بۇ مەلئۇن. ناھايىتى ئېغىر گۇناھ. مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، بۇ ئادەم ئېغىر دەرىجىدە گۇناھ كەبىرە ئۆتكەزگەن بولىدۇ. مانا مەلئۇندۇن دېگەن گەپ ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق دېگەن گەپ بولىدۇ. ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشەلمەيدۇ. ئاللانىڭ رەھمىتى قاۋۇ جەننەت. جەننەتكە كىرەلمەيدۇ، دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. جەننەتكە كىرەلمەي، دوزاخقا كىرىدىغان سەۋەب بولغان ئىش بولغان بولسا، گۇناھ كەبىرە بولىدۇ. مەن خوتۇنۇمتى، مەن قانداق بىر ئۆتكەزسەم ھاياتىمنى بولىدۇ دېگەن ئىش يوق ئۇنداق. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاندا بىر كىشىكى، ئۇ كىشى ئۆزىنىڭكى ئايالىغا، ئايالىنىڭ ئارقىسىغا كەلگەن كىشىگە كەلسەك، ئاللا تائالا ئۇ كىشىگە نېمە قىلمايدۇ؟ قىيامەت كۈنى رەھمەت كۆزى بىلەنچۇ قارىمايدۇ. يەنى رەھمەت قىلمايدۇ، رەھىم قىلمايدۇ ئاللا تائالا. قويا ماڭا دەپ رەھىم قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقىچۇ تاشلاپ كۆيدۈرۈۋاتىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ئىشقا سەۋەب بولۇپ قالغان ئىشنى قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. بۇ تۈپتىن ھارام. بۇ ئەسلى ئەر-ئاياللىق نىكاھ قىلىش ۋە ئىككىسىنىڭكى ئەسلى نىكاھدىن مەقسەت بولغان غايىگە تۈپتىن زىت. نېمىشقا؟ ئەر-ئايال ئىككىسى توي قىلىشقا مەقسەت نەسىل قالدۇرۇش. نەسىل دېگەن ئۇرۇقنى نەگە چاچىمىز؟ شۇ جاي بار بىر يەر، ئۇ يەردىن ئاندىن كېيىن ئۇرۇق ئۇ يەردىن چىقىدۇ. شۇڭا زىرائەت ئوخشىشى شۇ. شۇ ئىش بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا يەردە نېمە بولىدۇ ئۇ؟ ئۇرۇق باشقا يەرگە چۈشمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىكاھدىن ئاساس مەقسەت ئۇنى قېيىپ كېتىدۇ. ئۇ توغرا شۇ ئەمەس. ئۇ ئېتىز ما يەردە تۇرسا ئاپىرىپ ئېرىق ئۇرۇق سالسا بولامدا؟ ئۇ بولمايدۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قارىمايدۇ ئاللا تائالا بىر ئادەمگە كەلدى، ئۇ ئادەم ئەر كىشى كەلدى. ياكى ئايال كىشى كەلدى، شۇ ئارقىغا كەلدى. يەنى بىر ئادەم ئەر كىشىنىڭكى ئارقىغا كېپتۇ. مانا بۇنىڭغا ئاللا نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. بۇ ئەڭ ئېغىر گۇناھ، بۇ لۇتى. بۇنىڭكى ئېغىر گۇناھ بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا تارىختا بۇ ئېغىر گۇناھ بولغان ئۈچۈن ئايرىم بىر پەيغەمبەر ئەۋەتىپ، لۇت ئەلەيھىسسالام، مانا ئۇنىڭ گېپىگە ئۇنىمىغاندىن كېيىن ئۇنىڭكى زېمىنلىرىنى، ئۇنى ئۆلتۈرۈشتىن باشقا، ئۇنىڭكى ياشىغان زېمىننىڭكى ئۆزىنى ئاستىن ئۈستۈن قىلىپ دۈم كۆمۈرۈپلا ۋەيرانچىلىق قىلىۋاتقان. بۇ بەك ئېغىر گۇناھ بۇنىڭ. شۇڭا مۇشۇنداق بىر كىشى، ئەر كىشىنىڭكى كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز دېسە، ئۆلىمالارنىڭ ئىختىلاپ بار. بەزىلەرلىرى شۇ رەجىم قىلىمىز دېسە، بەزىلەرلىرى ياق، ئۇ بولمايدۇ. بۇنى ئاشۇ ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. بەزىلەرلىرى ئاشۇ ئېگىز يەرگە تاشلاپ ئۆلتۈرۈش كېرەك. يەنە بەزىلەرلىرى دەيدۇ، تامغا بوزدۇرۇپ ئۆلتۈرۈش كېرەك دەپ ئەڭ ئېغىر شەكىلدە جازاسى بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. مۇنداق بىر ئىش ئەمدى. مانا ھازىرقى دەۋردە قانداق بولۇپ كەتتى؟ ھازىرقى دەۋردە ھازىر مانا بۇ مەدەنىيەت دەپ بۇ كاپىرنىڭكى، مانا مەلئۇن كاپىرلارنىڭكى مانا ئەخلاق جەھەتتە بۇ مەدەنىيەت ئېشىپ كەتتى. ھەتتا بۇنى خەلقئارالاشتۇرۇپ، تېخى بۇنى قانۇنلاشتۇرۇۋەتتى. ھەتتاكى بۇ بەچچىۋازنىڭكى ئۆزى دۆلەتنىڭكى رەئىسى دەپ شۇ خەلق شۇ بەچچىۋازنىڭكى ئۆزىنى باشلىق دەپ سايلايدىغان بولۇپ كەتتى. مىنىستىر بولۇپ كەتتى. دۇنيا مۇشۇنداق ئاستىن ئۈستۈن بولۇپ كەتتى. بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن قىيامەتنىڭكى يېقىنلاشقىنى راست. قانداق بولىدۇ مۇشۇنداق بولۇۋەرسە، لۇت ئەلەيھىسسالامنىڭكى قومىدەك زېمىننى ئاستىن ئۈستۈن قىلىپ يەر شارى خاراكتېرى بولغاندىكىن يەر شارى بىراقلا قىلىدۇ، ئاندىن كېيىن گۈمۈر-گۈم ھەممىسى ۋەيران بولىدۇ. ئەسما بىنت يەزىد رازىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلغان، دېدى ئۇ ئەسما، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، لا تەقتۇلۇ ئەۋلادەكۇم سىررەن. سىلەر ئۆلتۈرمەڭلار، سىلەرنىڭ بالىلىرىڭنى يوشۇرۇن ھالەتتە ئۆلتۈرمەڭلار، دېدى، دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى غەيلە. ئەزە غەيلە دېگەن سۈت دېگەن گەپ. يەنى ئاشۇ سۈتتە، يەنى بالىسى ئېمىتىۋاتقان ئايالنى جىنسى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش قانداق بولىدۇ؟ مانا تاپىدۇ بۇ ئىش، مانا ئاتتا مىنگەن بالىنى، شۇنداق كۈچلۈك، باتۇر، ئاشۇنداق بالىنىڭ ئۆزىنى تاپىدۇ، تېپىپ، ئاندىن كېيىن تەسىر قىلىدۇ دېمەكچى. ئاندىن كېيىن مانا يۇدەسسىرۇھۇ. ئاندىن كېيىن چاپلىشىدۇ. مانا بۇ غەيل شۇ بالىنى يىقىتىۋاتىدۇ. بۇ غەيل. يەنى ئاپىسىنىڭكى ئاشۇ ئېمىتىۋاتقان ۋاقتى ئۆزىدە جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۇ بالىنى ئۆزىنىڭكى ئاتىسىنى، ئۆزىنىڭكى يەنى ئېتىدىن نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق تەسىر يامان بۇ ئىش. ئانداق بولغاندىكىن سىلەر ھەرگىز ئاياللارنىڭكى بالا ئېمىتىۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنداق جىنسىي مۇناسىۋەت قىلماڭلار دەپتۇ. بۇ ھەدىس ئەمدى. ئەمدى بۇ قانداق بولىدۇ؟ چۈنكى دەيدۇ. چۈنكى بالا ئېمىتىۋاتقان ئاياللار بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈتنىڭكى ئۆزى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەندىن كېيىن بۇ تەسىر قىلىپ، نېمىگە؟ بۇ سۈت ئايالنىڭ بەدىنىدىن كەلگەندىن كېيىن، ئاشۇ يېمەك-ئىچمەكتىن ھەم ۋۇجۇدىدىن سۇغۇرۇلۇپ كەلگەندىن كېيىن، ھېلىقى ئۈچەينىڭ نېمىسى بىلەن، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتكۈزگەن ۋاقتىمىزدا بۇ، ئۇ بالىنىڭكى ئېمىتىۋاتقان ئارتۇق سۈتتىن ئوزۇق ئېلىۋاتقان بالىنىڭ بەدىنىگە بارىدىغان گەپكەن. بەدىنىگە بارغاندىن كېيىن بۇنىڭكى تەسىرى ئاندىن كېيىن بالىغا تەسىر قىلىپ، بالىنىڭكى رەسمىي ئەقىللىق ھوشى جايىدا، مانا بىر پەرزەنتى بولۇپ، چوڭ بولۇشقا بۇ تەسىر قىلىدىكەن. تەسىر قىلىپ، بۇ ئەسلى ئۇنداق بولمىغان بولسا، ئاشۇنداق كۈچلۈك، مۇجاھىد، ئاشۇنداق ئەسكەر ھالەتتە بولاتتى. ئەمما ئۇ بولغاندىن كېيىن ئۇ بالا دېگەننى بۇنىڭ قارشىسى بولغان ئاجىز، ئاغرىقچان، بىر نەرسە بىلمەيدىغان، قورققانچاق، بىر ئىشنى قىلالمايدىغان ئاشۇنداق بولۇپ قالىدۇ. بۇ، بالىنىڭكى ئەسلى نېمىگە ئوخشايدۇ؟ بۇ مەخپىي ئۆلتۈرگەنلىك بولىدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ يەردە بالىنىڭكى، ئاشۇ ئايالى بىلەن بالا ئېمىتىۋاتقان ئايالنىڭ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن چاغ، بۇ جىنسىي مۇناسىۋەتنىڭ ئۆزى ئاياللارنىڭ بەدىنىگە تەسىر قىلغاندىن كېيىن، بۇ سۈت ئاشۇ ئاياللارنىڭكى، ئاشۇ بەدىنىگە كەلگەندىن كېيىن، شۇنىڭ تەسىرى ئاندىن كېيىن، بالىغا تەسىر قىلىپ قالىدۇ، دەيدىكەن ئەمدى. ئۇنداق بولسا ئامال بار. قانداق قىلىش كېرەككەن؟ بۇنداق ئىشنى قىلماسلىق كېرەككەن. شۇڭا ئىسلام دىنىمىزدا شۇڭا تۆت ئايالنى ئېلىشنى نېمە قىلغان؟ رۇخسەت قىلغان. ئەمما، ئەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنە ئۇ تەسىر قىلمايدىكەن، ئۇ ئىش شۇنداق بولسا بولۇۋېرىدۇ دېدى. ئۇ قىلسا بولىدۇ ئەنە. ئۈچىنچى پەسىل، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى مۇشۇ بالىلارنىڭكى، مۇشۇ بەزى بالىلارنىڭكى ئەسلى تۇغۇلۇشتا ناھايىتى ساق تۇغۇلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار ئەنە. ئەي، بالىلار دېگەن، يەنى، پىترەتنىڭ ئۈستىگە تۇغۇلىدۇ يەنى. يەنى رەسمىي تېنى ساغلام ئاشۇنداق تۇغۇلغان گەپ. كېيىن ئاندىن كېيىن ئاتا-ئانىسىنىڭ مۇھىتنىڭكى تەسىرىدىن بۇ بىردەم ئۇ، بىردەم بۇ بولىدىغان گەپ. شۇ بالىنىڭكى ئاشۇنداق بولۇشىنىڭ سەۋەبى ئاشۇ سەۋەبلەر شۇ. ئۈچىنچى پەسىل، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى ئەزل قىلىنغان ھۆر ئايالدىن. پەقەت شۇ ئايالنىڭكى رۇخسىتى بىلەن ئەزل قىلسىچۇ بولىدۇ، دېدى. يەنى ئەزل دېگەن، دېدۇق يەنى. يەنى شۇ ئەرنىڭكى ئۆزى، مانا ئايالى ھۆر بولغان بولسا، مەن ئۆزۈم ئەزل قىلىمەن دەپ ئۆزى بىر تەرەپتىن قارار چىقىرىپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. چۈنكى قانداقكى ئەرنىڭكى ئايال كىشىدىن شۇنداق ھۇزۇر-ھالاۋەت ئېلىش ھەققى بولغاندەك، ئايال كىشىنىڭكىمۇ شۇ ئەردىن ئاشۇنداق نېمىسى بار، ھۇزۇر-ھالاۋەت ھەققى بار. ئۇ ھۇزۇر-ھالاۋەتنىڭ ئۆزى، شۇ مەنىنىڭكى ئۆزى شۇ جايىغا چۈشسە، ئاندىن كېيىن ئايال ئۇ چاغدا ھۇزۇر-ھالاۋەت ئالىدۇ، ئۇ چاغدا رەسمىي نەپسىچۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانىدۇ. قانغاندىن كېيىن ئۇنى رۇخسەتسىزلا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەھۋەتنىڭكى ئۆزى يېرىم بولۇپ قالدى ئايالغا نىسبەتەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس دەيدۇ ئەمدى. دۇرۇس ئەمەس، دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۆزىنىڭكى ئايالى ھۆر بولغان بولسا، بۇنى سوراش كېرەك. مەن مۇشۇنداق قىلايمۇ دېسە، ھە، ماقۇل دېسە، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزل قىلىدۇ. ئەگەر ياق دەپ تۇرۇۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ھەققى. ھەم قانداقكى ئايال ئەمدى شۇ ئىش بولۇش ئارقىلىق مېنىڭ پەرزەنتىم بولسۇن دەپ ھەققى بولىدۇ. ھە، ئۇنىڭدىن باشقا لەززەت ئېلىشىمۇ ئەر كىشىنىڭكىدەك ئۇنىڭ ھەققى بولىدۇ. ئۇ ھەققىگە ئۇنداق تاجاۋۇز قىلىشى بولمايدۇ ئەمدى. شۇ ماقۇل دېسە قىلىش كېرەك، بولمىسا شۇ قىلسا بولمايدۇ. شۇ ئۆلىمالىرىمىز بىر ئادەمنىڭكى ئايالى ھۆر بولغان بولسا، ئۇنىڭ رۇخسىتىنى ئېلىش كېرەك. ئەمما ئۇنىڭكى ئايالى، مەسىلەن، قۇل بولغان بولسا، ئۇنىڭ رۇخسىتى ئېلىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بابۇ خىيارىل مەملۇكى. بۇ بىر بابتۇر. يەنە بىر نۇسخىدا بابۇ خىيارىل مەملۇكى دەيدۇ. يەنى مەملۇك، يەنى قۇل ئادەملەرنىڭكى ئۆزى ياكى مەملۇكەين، يەنى ئىككى ئەر-ئايال قۇل بولغان بولسا، ئۇنىڭدىكى ئىككىسى ئازاد قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە شۇ ئىككىسىدىكى نىكاھ، نىكاھلىق ھالەتتە بولامدۇ؟ ياكى بولمايدۇ، ئازاد قىلىپ بولغاندىن كېيىن ئىككىسىنىڭكى بىر-بىرسىنىڭكى مۇشۇ ئەر-ئايال مۇشۇنداق ئۆتىمىز دەيدىغان ھەق-ھوقۇقى بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمما بۇرۇنقى دەۋرىمىزدە قۇللۇق دەۋرى بولغان بولغاندىن كېيىن، ئاشۇنداق ئىككىسى بىر-بىرسىگە، ئۇ قۇلنىڭ ھېچقانداق ھەققى يوق. ئۇ خوجىسى قوپۇپ، مانا ئالىسەن دېسە، ياق دېيەلمەيدۇ. ما بىر قۇل ئايالنى قوپۇپ، مانا تېگىسەن دېسە، ھېچقانداق ھەق ياق دېيەلمەيدۇ. ئاشۇنداق نېمە ئۇ؟ ئاشۇنداق قۇل ئەمدى ئۇ. ئۇ ئېشەككە، يەنى ھايۋانغا ئوخشايدۇ. ياق دېيەلمەيدىغان گەپ. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە ئىختىيارسىز، ئۇنىڭ رىزالىقى ئالماستىنلا ئاشۇنداق ئىككى قولىنى ئاشۇنداق چېتىپ قويساق ياكى ئاشۇنداق تەگسە ياكى ئالسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئازاد بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ دېسە، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ئۇرۋىدىن رىۋايەت قىلىندى، بۇ كىشى بىرىنچى پەسىل. ئۇرۋىدىن رىۋايەت قىلىپ، بۇ كىشى ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، شۇ ئائىشەمگە بەرىرە ھەققىدە. نېمە دېدى؟ خۇزىھا فەئەتىقىھا. سىز بۇ بەرىرىنىڭكى ئۆزىنى سېتىۋېلىڭ، ئېلىڭ ۋە ئۇنى ئازاد قىلىڭ، دېدى. ۋە بولغان ئىدى، بۇ بەرىرىنىڭكى ئېرى قۇل ئىدى. قۇل بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ بەرىرىگە نېمە بەردى؟ ئىختىيار بەردى. ئازاد بولغاندىن كېيىن قانداق قىلىسىز؟ ئىككىڭلار مۇشۇ قۇل ۋاقتىنى چېتىپ قويۇپتىكەن. ئەمدى ما بەرىرە ئازاد بوپتۇ. ئازاد بولغاندىن كېيىن، ھەي بەرىرە، سەن بۇ ئايال، بۇ ئېرىڭ بىلەن سەن ئۆي تۇتامسەن ياكى ئاجرىشىپ كېتەمسەن؟ دەپ ئىختىيار بەرگەندىن كېيىن، شۇنى ئىختىيار قىلدى بۇ بەرىرە، ئۆزىنى ئىختىيار قىلدى. ياق، مەن بۇنىڭ بىلەن ئۆي تۇتمايمەن، دەپ ئۇنىمىدى. ۋە ئەگەر ھۆر بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى بۇ قۇل ئەر ھۆر بولغان بولسا، ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىختىيارنى بەرمەيتتى. يەنى دېمەك، ئاۋۇ بەرىرىنىڭكى ئېرىمۇ تېخى قۇلتى دەيدۇ. قۇلكەن تېخى، ئۇ ئازاد بولمىغان. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىختىيارنى بېرىپتىكەن. چۈنكى قۇل بىر ئايالنىڭكى، ئاۋۇ، يەنى ھۆر بىر ئايالنىڭكى قۇلنىڭكى تەھدىت تۇتۇش بۇ نومۇس. بۇ تەبىئەتنىڭ نېمىسى، ئۇ زىتتى. قۇل دېگەن تۆۋەن تۇرىدۇ، ھۆر دېگەن ئۇلۇغ ئادەم ئۈستۈن تۇرۇشى كېرەك. ئەمما ئېرى نېمە بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆر خوتۇننىڭكى ئېرى قۇل بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇرچ بولمايدۇ. شۇڭا ئىختىيار بەرمەيدۇ. ئىختىيار بەرمەي قانداق قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپتوماتىك ھالدا نىكاھدىن چىقىپ كېتىدىغان گەپ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى، ئىبن ئابباس دېدى، بىرتى بەرىرىنىڭكى ئايالى قارا بىر قۇلتى، قۇپقارا ئىكەن. دېيىلىدۇ، ئۇنىڭغا مۇغىس دەپ ئىسىم باركەن. گوياكى مەن بۇ قارايمەن، شۇ مۇغىسقا، مانا تاۋاپ قىلىدۇ بۇ مۇغىس شۇ بەرىرىنىڭ ئارقىسىدا، مەدىنىنىڭكى كوچىلىرىدا. مەدىنىنىڭ كوچىلىرىدا ئارقىدا يىغلاپ، ئاشۇ مېنى قويۇۋەتمىگىن، ئاجرىشىپ كەتمەيلى دەپ، ئاشۇنداق ساقاللىرى يىغلاپ، ئاشۇ ياش ئاققان مەن كۆرىمەن دەيدۇ، ئارقىدا يىغلاپ ئەگىشىپ كېتىپ بارغانلىقىنى. يىغلايدۇ ھالىتىكى، ۋاھالەنكى بۇنىڭكى يېشى ئاقىدۇ، ئۇنىڭكى ساقىلىغا. مېنى قويۇپ بەرمە، ئۇنداق قىلما دەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى ئابباسقا، يا ئابباس، يا ھەيران قالمامسەن؟ مانا مۇغىسنىڭكى بەرىرە دېگەن ئايالنى ياخشى كۆرۈشتىن سەن ھەيران قالمامسەن؟ مۇغىس مۇشۇنداقمۇ ياخشى كۆرۈپ كېتىپتۇ دەيدۇ. ئەمدى بۇ يولدا ئاشۇنداق يىغلاپ، ئارقىدىن يۈرۈپ كۆزىنى چىقىشنىڭ ئۆزى شۇ چاغدا بوپتىكەن ئەمدى. ئەيىب ئەمەسكەن، ئەيىب قىلىپ بولماپتۇ ئەمدى. ۋە بەرىرىنىڭكى مۇغىسنى دۈشمەن كۆرۈشتىن سەن ھەيران قالمامسەن دەپتۇ. ئەمدى بۇ بەرىرىنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ئېرى بولغان بەغىسنىڭكى ئۆزىنى دۈشمەن كۆرۈشتە شۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇم بىر گەپ سۆز بولۇپ قاپتىكەن. دەيدۇ ئەمدى بۇ رىۋايەت باركەن. شۇ مۇغىس شۇ بەرىرىنى ھاقارەتلەپ، مەن ئۇنداق قىلدىم دېگەندە، مېنىڭ گېپىمدىن ئۆشۈپ كېتىپتىكەن. ئەمدى ئۆشۈپ كەتكەندە مەن چىقىپ كېتەي دېسە، ئۇ خوجىسى ئاشۇنى نىكاھ قىلغاندىن كېيىن ئۇ نىكاھدىن ئاجرىشالمايدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەۋ راجەتىھى. ھەي بەرىرە، شۇ مۇغىس بىلەن يېنىشىپ قالغان بولسىڭىز. دېگەن ۋاقتىمىزدا ئۇ ئايال دېدىكى، يا رەسۇلاللا، ئايا سىز بۇيرۇۋاتاملا مېنى؟ بۇيرۇق قىلىۋاتاملا؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننەما ئەشپەئۇ. گەپ شۇنىڭ ئەمەستە، مەن شاپائەت قىلىۋاتىمەن. يەنى مەن ئۇنى قۇتۇلدۇرۇۋاتىمەن. بەك بىچارە بولۇپ كېتىپتۇ سېنىڭكى ئىشقىڭدا، سېنى ياخشى كۆرۈپ. شۇنى ئىچىم ئاغرىپ، شۇنى بىر قۇتۇلدۇرۇپ، مۇشۇنىڭدىن ئاشۇ مەقسىتىگە يەتكۈزەي دەۋاتىمەن دېگەن ۋاقتىمىزدا، شۇ چاغدا بۇ ئايال دېدىكى، لا ھاجەتە لى فىھى. بۇنىڭدا مېنىڭ ھاجىتىم يوق. نېمىشقا ئۇنداق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئۆزى پەيغەمبەر تۇرۇپ ئىككىسى مۇسۇلمان. نېمە دېۋاتسا، بۇ قانداق ئىش دېمەپتۇ. چۈنكى بۇ ئىختىيار. بىر-بىرسىنى نىكاھ بىلەن بىر ئائىلىدە ئۆتۈش شۇڭا ئۆز ئىختىيارى بىلەن رازىلىقى دېيىش شۇ. شۇ مەجبۇرلاش يوق، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئەگەر ماقۇل دېسە بولىدىغان گەپ، بولمىسا بولمايدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىش، ئائىشە ئىرادە قىلدى شۇكى ئازاد قىلغاي ئىككى مەملۇكنى ئۆزى ئۈچۈن بولغان. ئۆزى ئۈچۈن بولغان بىر ئىككى دانە قۇل باركەن. بۇنى ئازاد قىلىشنى ئىرادە قىپتۇ. ئۇ نېمە ئىكەن؟ زەۋجۇن. ئىككىسى ئەر-ئايال ئىكەن. يەنى ئىزدىۋاج. زەۋجۇ دېگەن مۇبتىدا مەنسۇبنىڭ خەبىرى. بۇ ئىككىلىسى ئەر-ئايال ئىكەن. شۇڭا بۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراپتۇ. مەن قانداق قىلاي بۇنى؟ ئازاد قىلاي دەۋاتىمەن. چۈنكى ئازاد قىلىش ناھايىتى كاتتا ساۋاب. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئائىشەنى بۇيرۇپتۇ، شۇ باشلىغايسىز ئازاد قىلىش ئىشىدا. مەن ئايالدىن بۇرۇن ئەر كىشىنى باشلاڭ. ئايالنى كېيىن، ئەرنى بۇرۇن ئازاد قىلىڭ، دېدى. نېمىشقا؟ چۈنكى ئايال كىشىنىڭكى ئۆزى بۇرۇن قىلىپ قالسا، ئىختىيار ئارا ئايالدا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ماقۇل دەپ قالسا، يەنە قۇلنىڭكى، تەھدىت بولۇپ قالىدۇ، بۇ دۇرۇس ئەمەس، ھۆرگە. شۇڭا ئالدى بىلەن، ئەرنىڭ ئۆزى ئازاد بولسا، ئۇ چاغدا ھۆر بولىدۇ. ئۇندىن كېيىن ئايالنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇ توغرىچۇ بولىدۇ. شۇڭا. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىش، شۇنداق جەزمەن بەرىرە مېنى ئازاد قىلدى. ئازاد بولدى بۇ بەرىرە، ۋاھالەنكى ئۇ مۇغىسنىڭكى قېشىدا ئىدى. يەنى مۇغىسنىڭ نىكاھى ۋاقتىدا ئازاد قىلىنىپتۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىختىيار بەردى. ئەمدى سىز ئازاد بوپسىز، سىز مۇغىس بىلەن بىللە ئۆتەمسىز، قانداق قىلىسىز دېگەندىن كېيىن، ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىگە، بەرىرىگە، ئىن قەرەبەكى، پەلا خىيارە لەكى. ئەگەر بۇ مۇغىس سىزگە يېقىنداشلىق قىلىپ قالغان بولسا، يەنى ئازاد قىلغاندىن كېيىن، سىز ئازاد بولغاندىن كېيىن ئىككىڭلار جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغدا سىزگە ئىختىيار يوق. ئەمما قىلمىغان بولسا، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى دېگەن گەپ نېمە گەپ؟ ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، ھە، بۇ ئادەم، بۇ ئايال، بۇ قۇل ئېرىنىڭكى ئۆزىگە خوتۇن بولۇشقا ماقۇل دەيدىكەن دېگەن گەپ بولىدۇ، رازى بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن مېنى ئىختىيار قىلسا بولمايدۇ. شۇ ئىش بولمىغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مەن ئىختىيار قىلىپ، بۇنى مەن تەگمەيمەن، ئۆي تۇتمايمەن دېسە، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ بولۇپ، بىر قاتار، ھېلىقى ئازاد بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىختىيار قىلمىسا بولمايدۇ، دەيدۇ. يەنى ھازىر دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق بىر قۇللۇق نېمە يوق. ئەمدى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇنداق بىر دەۋر بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى ھۆكمىچۇ مېنىڭ مۇشۇنداق ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله.